مدن تصغصان مدنك لا تروح مثني عاشنك لا تردو مدن تصغصان مدنك لا تروح مثني عاشنك لا تردو ولا مثلو يذي الدم ولا منشوف يسيقلا قلو مصورني غلا خلا ولاش الخوف ولاش الحياة أزول نسوفيس ونسوفيس كنت غار السريدة كيني غار تدويلت النار تدويلت يسوين جيسكا تدويلت ميكرو فير تدويلت ما أصوات يلي نوغال دي ذكرة النظام باش أدنى قيم كرا تكوناتين يدون أكاد سلام تاوشتاكين في غاد فدوغيس ومن بعد نوغال غورس زيوث تزليت ونازور يدير بلاني ونازور مقران يسعد توغاش حلاون ومن بعد نوغال غورس على كل حال فكاد نفدو يس باش نرلولها غورس ودنوغال نسعد ديوت ناصنات غير توغاشيس يدير بلاني ونازور مقران وفين تسلي مكاكي ونزرع ما يسلا غيد ما يتولي غيد ودي سلام مزمرنا السيوضن السلام دونك نقول دا الساكيني فكرة النظام باش ادناوي كرا يسلن يندير الولها لدغا الساكيني وذي غني انسقر الشمس تلوفا امكي سواليم امكي سواليم كل يوم ديفك الرئيس لدغا في القديش تربعة الدبوضار المزيين ينادن القبايل السكين ديال الولها يماهات داين دينا وغليف امزوارو البرومي مينيستر النور الدين بدوي دينا نكني يفكا الامر باش كني ثير بويا اكو دي سكيرين دي لي كومبيتيسيون تفريق دي لي كومبيتيسيون افريكان مرار زونت ثمي وين غير تمورا مخلفن اكند العفنت جارسن تبعت المزينين هذا القبايل ينادكني الدولة نسات اري تكفلن نسات اري يخلصن غير يقابلن اري يقابلن ياكيني دونك نسات اري قبلن اين خسرنتكم دونك اي يعني كان ترونسبور دونك الدوله اري يخلصن على حسب كان في دبرين ذي غمسه سيوسيا دونك كيما هذا كاين ستون بون نوفيل كتزرم لا جي اس كا تمليليتين سكوط المريخ تخسر زل ومليار و400 مليون دونك سي دي فري او موان ما تنتخلص الدوله ما تنتخلص يتربو يا اردي كاين دي لي كومبيتيسيون افريكان جرسنت دونك فوالا جرسنت لو باك جرسنت لو اسما دونك كاينين وك سيربي بيان سور داني لا كوب اذا نسات دونك بغيت نزار ذا شو يسوالي غفايا زمر ماذا داوي ما اول فلاس يمي ديسيدي دا اكل حاجه يكين وغليف امنزون غام زوارو لو بروميي مينيستر ماس النوردي بدوين يبدا ولا فاكينين ينايك يومر باش كني اي يعني لي ديبلاسمون دونك تربويا لي ديبلاسمون الدوله راهي خلصت دونك فوالا عندنا ويثا فايكيني عندنا ويث يغني على حساب لافاف نغل
لا ليغ لافاف كنا باللي لا كوب دالجيري اتبدو لافون ديرنيي تور ريجيونال اسن 15 16 نوفمبر، والديرنيي تور هذه يلي اسن 29 اكود 30 نوفمبر. الى قد هكنتي ما نسنت تربويا باش هاد قبلنت كيني جالسنت بيان سور ولا جي اس كا ستيكيد دو كيني اي غنان تايوان تنا لا كومونيكاسيون ادنيني كان بلي دي تمن جي اس كا دو السكوت استعرف من زمراتي دنيني هكاكي سي لو سيلونس. الى باج فيسبوك يظلي غافله 10 و54 دقائق عندها تشوف لا جي اس كا شايل لي فوتو غاف لي زونطرينمون اي نظن ولاش ودفكي والو ودني والو ذا شو كان الى هافن بوين يونس تغيميث دونك نراح درزون اري مولانسن فوالا دونك ودوال ازكى اكنا دهجين تملي تنسن نوثني اكد هورويا دو كوناكري اكن تزرم ارديلين اس دونك لو 14 سبتمبر كيني نورمالمون ذاك قلنا له من زون نوفمبر تمدين تنتيزي وزو معنا معنا ذا شنو يديني إما توالي لو سيت لا ليغ دو فوتبول بروفيسيونيل مازال في شي دار تورا غير الساكنين في شي بلي لا جي اس كا هذا تلعب دو قلنا 5 يون 5 جويي اي 7:30 دونك تبدل لها او نيفو دو لا ليغ ريان نا شونجي دونك سي توجور لو ميم بروغرام خاصك لا جي اس كا تفقد اون افيش عندنا تمليليت كونتر اورايا دو كوناكري هذا ديلي ذاكيني قلنا له منزو النوفمبر. دونك ادناوي ذي غني ما تبغى ما نسقرش التيلوفان هذا ادناوي غاديني نبدا شي تواليم ذوك ويكيني. دونك ويكيني دي سال اسونسيال ان بغا اثني دناوي غاف لا جي اس كا الساكيني لا يسال نظن يعني يعني تمتي اين النظام الدنوال من بعد من بعد مرات نسقردش كرا التوفا يذون اونينا كان ثلاث زمرم اصوض غورون زمرم ما تبدو ماذا تسيولم اتسان 8 دقائق كدا قيمه كان بويد شرا لي زانفورماسيون دونك زمرم ماذا تسيولم وزرق على كان يشبه ربي الا تايغان بروبليم دي فايبر دي الموبيل يفوك هي كونكوردونس باش زمرم هذا تسيولم ان شاء الله كان ودي تيلالا وعكر اتيزميرم هذا تسيولم دا شو مولاش زمرم اتسيولم سوات واتساب هكا قارن دونك زمرم هذا تسيولم واتساب عندها ديرني زمرم هذا ديني ما راين وين غافاين ايدن بوين فوالا دونك ما تبغى كاش يطوح هذا دنوغال من بعد غير يسال النظام دونك ورا يفتحن لا ديسكسيون تاكيني اصوات غورون سير يمير ادن ساعتين ادن وغال غير يدير بلالي اسيد نسل يثاوش تاكيني احلاون سلوت اسيد يدير بلالي حدي بردن انو غال اسيد ناوي نسقرجش تيلوفاي سداكيني اون ديريكت اسا خدمان ديريكت لا نسلا يضلي يرزا إفيغا عندها إدلا مكيسقارن ان كالا دو سوليداريتي خدمت يون المزين يوم يقارن ابراهيم عبدات عطاس بويدي كان دي الكالا دو سوليداريتي كيني دونك تاونيس اسمك
يدير بلالي الناس ادناوي اول فلاس دونك ادناوي في يدير بلالي يعني المزيه كيني يوضن ابراهيم عبدات خدم ناس ان قال سوليداريتي لي زيديسيون تيكيناس اكو كوليكتيف لا جوناس تدرت افيغا جلسن ويدي خدشن سواطاس على حسب لكن دي فيسبوك مع سعيد وذا نيما رمضاني دونك ويدي كان يكاد يدير بلالي علي مزيان كم كرجان حسن حراس اكو دي نظر النظام إذا كان ذي القلايا كيني ادنسل ايثي كانت النظام إذا اشتكيني حلاون يدير بلالي. مثنى تصغصن مذنك لا تروح نثني عاشنك لا تردو مثنى تصغصن مذنك لا تروح نثني عاشنك لا تردو ولا مثلو يزيد ولا بنشوف ولاش الخوف ولاش الحيل أمبوز اللوف يذاي ثضرا اسكوتي رقية تعصا أمبوز اللوف يذاي ثضرا اسكوتي رقية تعصا مدنة تصغصان مدنك لا تروح نثني عاشنك لا ترقو مدنة تصغصان مدنك لا تروح نثني عاشنك لا ترقو قالوا كان يدزبر ثمغار ثمزين هذا استقل قرار اتخذ مسك حبار ورست الصر ويا المرار يموت تدوم تغزيل عمار نقار سم طعمي نقصار يموت تدوم تغزيل عمار نقار سم طعمي نقصار مدنة صغصان مذنك لا تروح نثني عاشنك لا ترقو مدنة صغصان مذنك لا تروح نثني عاشنك لا ترقو زغن الدنيت أمث مغرب نوسد غورس دين بقاول أوي فرس تقنيتي يزهى ويض التاويل وهي سوال أمين موت فرار مرحبا النجمع اللي ضبال أمين موت زهو يكفى غصب القرثاغ يبوش مدنة صغصان مدنك لا تروح مغني عاشق لا تروح
مدنا تغصان مذنك لا تروح مثني عاشنك لا ترقو مدنا تغصان مذنك لا تروح مثني عاشنك لا ترقو مدنا تغصان مذنك لا تروح مثني عاشنك لا ترقو مدنا تغصان مذنك لا تروح مثني عاشنك أمك عجبك تغشتكي ألو الو سلام سي محمد سعيد الزلات سلمك تعجبك تغشتكي السليطة سيد هو تقرز قرزة تغشت يدير بلالين يونو نزورة أم قران يقول سمي السنة واشي سحمل عطنت مرة لانت الحوايج كريس دراغي دي بادكس شويه لا فيلوزوفي سارتان شوز اني غاسون تمسفهم راه كيدير ما النظام عجوي يعني يخدم يوم القديش العالي دوماج دوماج ويتسيني اللي قال نصف الله نورمال ما مرات السن مدانا تسمتقارن باش توالي فوالا الو الو السلطيد وي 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 ابا طريقة ابا طربيا انواع غادي يسوي انت مزواروت فريد ملال لا سلامك لا سلامك صافا صافا لاباس الحمد لله. ابا الحمد انا لله نكلمك مع الكثار والله والله صافا الحمد لله اخلاق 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 نقدش نسيا نخدم كرا الحوايج العالي نكون غور ناضي العالي انت ان شاء الله وإذا تبتدي سوالين انت يعني بوزيتيفمون فوالا هذه اوبليجي ايه اوبليجي تنيض فريد ملال وي سي فريد ملال وي دونك يتيلي ياك سي تموتاجا سي عقيد فرنسا فرنسا يتيلي ياك شريف ملالية هو خطي نو نو اه نو داكور يتسولي داكور سميس سا n'a rien à voir. Donc, c'est une précision كان هكا voilà c'est tout c'est Non, pas ça n'a rien à voir. oui امك ايش راه تنيض ولا راسكيني البروميير مينيستر بدوي نور الدين بدوي يديسيدي ديناك يومر يومر لي سيرفيس كونسيرني باش كني لي ديبلاسمون لي زيكيب يتكني لي كومبيتيسيون افريكان الدوله راه تنتي خلصون فوالا Ah, ben, c'est une bonne initiative, manière. C'est pas celle-là qu'on attendait. Mais tu sais, je te dis ça, والله دا شو إلا خن le du club, comme la GSK, il attend beaucoup plus d'avoir un stade. وي Donc, c'est un stade digne de ce club. وي Donc, c'est la chose وي pour le moment. c'est-à-dire En 2019, il n'y a que des promesses. وي On attend depuis, je sais pas, depuis 10 ans plus, وي du nouveau stade, les centres de formation, il n'y a pas. Donc, bon, toujours, c'est le recrutement, le mercato et tout ça, mais la matière fraîche, la matière première, on l'a toujours pas. Donc, c'est absolument وي ايه اما الفغيت سي فري هدفكنا خير للستاد ويا الترونسبور سي با وي فهمك وي دا شو نقدر نوض donc السلام ان شاء الله هذا ندفع الاخبار يصفر سورتو بكثار avec تمليلي تقولوا دينا كريد 14 du mois de septembre. وي Donc السلام غتنربح bien sûr. Et je suis فرح ندغن comme quoi c'est bon, ils ont pris la décision à Tiaven du stade du 1er novembre. Donc c'est très important. Comme ça, il va y avoir une morale. Donc, il y aura un peuple qui va venir en fait pour supporter le club de Paris. Qui va venir en fait pour supporter le club de Paris. مازال toujours on n'a pas on n'est pas arrivé au top du niveau. قلق toujours تمويل كان دايريا وي
إيه تنميرتك فريد ما إلا كرا درنوط صوت غوري هذا يكفي كان تنميرتك فريد من الميت وعاض والد تكريدنا مالا يربح ربح تفض رحت وايد تاع تنميرتي ميرسي ميديكال دونك فريد ملال اللي ناريان فوالا افيك لا فامي شكيت ملال هما ما كان قارن دونك فوالا الصوالد غورون ما تفهم هذا تسولم ولا غطاس يديك شمن داكيني فوالا فوالا الزول لا سلمك صبا والله الحمد لله كني غاربي. الحمد لله تعجبك لونطريه كي يصلا ميوزيك يدير بالليل والله تعجبني مليح يخدم واش ولا روح شوف فاخذ مالا ديو لونطري بلاصه يعفو ربي يرحم الويس حلوين وي شونسوني غنى في جياس وي ان شاء الله تزيد نخدم لا بروشين فوا نسيي اشتياك ميساج سناب شات ولا ياك غير قصص رمضان ومارس بيسك وي الا مع بصح وناس الى يتمنقل بصح هو العالي زبطين جوا في منقل ديال في لارباس في مغاريستي وي وناس خلوينا جوج كيثرين صلحه في كاجاري في الارضيه الوناس في سايت منقلات تربحنا فوالا ابسوليمون اسمح لي كان دقيقه الى واحد يساوي نسول لوط اللي سينيا يا ذي الصفر هذا يا ديوال فوالا الزول ودي سوالن الزول الزول لا سلام ما كان ودي سوالن ربح قليل في عين طاية ربح يا طاية ربح اونلي ربح جيسكا لا سلامك معنا اونلي ديجا سوا ترجو تباسيونتي سوا تعاودو هكا كيعجب معليش تيجي قليل اليوتيوب تولي غادي ديسيونيت سومون ذاكيلو على النمرة كيما فوالا فوالا لو طون هذا نفكد الكماتنا عندي هنا غادي يسوي نسي هنا ومن بعد زمرضات تسيولو ميرسي بوكو دونك كمل ياك رابح حد يسولن واخيرا ياك وغلي طغارة رابح سي باري فوالا رابح دي باري فوالا باذن الله لا شونس كدير يعني اشتي العالي صح عاد تجريت العالي وي ياك لا كي ديزي ميسو كاين كم كل اسد دار اون شونسون لي زونسيان شونتور غاني في وي ولا جو بونسي ميم يوث كان معتوب ومن بعد نولي شاك فوا اون فا اسيي هذا نسكشم شويه الموسيقى تقول الناس هي ليميسيون مازالو ستانا لا بروجي دار دينا الناس خلويا تجي تجي الصباح ديال جرجري في كاطيه الى لو قلت لنا يكتب حنا الطريق مثلا غايين وي في جهاز كوثف نروح وي ابسوليومون نروحوا المعطوب الوناس يغنى في دار باس من قلتين يعني انت جهاز كا انت اسمي قبل شنا يكغم لا شونس ولكن وي ابسوليومون يعني لا بروشين فوا استي مثلا ذاك اين شونسون ان شونتي صغير في جهاز كا نيزونس يعني وي انسي نتاكو غادي في جهاز كميزونس ديال شغل استران اسمع غادي نبيع وي زعما باغي تسمك في ذاك لي تيتر لي شونسون شفت لسن بونتينا فينا يربحنا يخسرنا يتمنقلا تنسني تاكل الذين ماتوا بتكنولوجيا اسكا يجري ديف كطيه يثقناو يفمر النوفا نجي اسكا الناس فوالا الولنا سخلوا يرحم ربي ركز العالي غير استشكر ربي رحمه ونسيغ يحمد عليه يحمل الجهاز كمان وي دار ركز العالي والله هذا الدنيا صح ملي لقيت داك واحد دو فوا اون سابريسيي مالوروزمون يروح هكا المجال المكتوب رحم ربي يعني فوالا الخير ديجا يستعرف لاسوسياسيون قالت لاسوسياسيون خلوي تعاوني زونفون مالاد
Oui, oui. Non, ça fait دائما avec l'association des handicapés. Ça fait ايه ديزون ديكابي والله خلاتني عوان. يتعاون يثن على الاكستريم يعني رحم ربي تفاطي ديك ماشي كنت لاسوسياسيون نيتورا. فوالا ايه من تفاطي دينا ان سارتان مومون داير ولا هذا يسمح كان سي الحسين حسين اسقار حسين خلوي البريزيدون لاسوسياسيون نياش دوي برومي هذا عدي هكا باش هذا عاونا هكا هذا كوين يعني لا كوميونيكاسيون هكا مازال راسها خدمه نعاون هكا شي حاجه مالوروزمون صطف نتاع تلوفا نتسو سينا سمحي ما يسلادنا ما المنوع انا عدي ولا انا عدي فوالا نياك ديني تسافا وعطيت شحال دابا خلوي الناس ديالنا فوالا ايه دوست حماك دينا ستنبوش موتور في لاس تعفور بيه وي هكا ماذا لا فورماسيون كي بوساكي ولا ستيمون انيسياتيف يعني الدوله تقص الترونسبور لي زيكيب يعني الناس تحت نربح الجرى اللي يسمى هذاك تاعكم شويه في لي زيكيب وي هناك نربح الجبل اللي يسمى كش يعني دريمن وهذاك نفور فيه الور باش تعاون كان يوث ليكيب تير ونتعاون الناس تحاب نسي نتعاون الكل فاهم مضيق وبليجيا فوالا معليش انا ربح معليش بيان سور معليش ديبلاسمون لافريك نويس واحد مليار كاكنا شحال وي لا ديرنيير فوا لافيون نويس بوجيسكا مليار 400 مليار 400 السودان تبعنا مليح بارابور لا غيني نغ لافريك دي سود خالي واحد بيان سور دينا سافا كوت بلو شير dans les rumeurs glissent sur circulent comme quoi حوريه كونا كريا ils ont affiché زعما قلتي تنسب الماتش اللي ديك شويه ناس كذا والعار مازال سارت ورا ثم ديتا كيني ولا ينون با شونجي مازال هو ثلاث غير وعاي في لاباج هناك كنت اميك غير يوصل لاباج هناك كنت لافيشاج وي il aurait dit la page نعم anyway ماشي لا جيسكا لو سيت هنا السيت لا الي لا غيني وي وتولى راه يمكن تفيريفيا لا غير بسيكولوجيكي هذيك ماسك بات تنولي تنفيريفيا دون لي زيلفي ميم لوتيل لي ميرابولي دو بالمي واك ليكيب حوريه كريم قال لك ميرابو لي دو بالمي هادو رحنا لي دو بالمي وي ميرابو هنايا درع بن غدا اليك رانا لوط ارديني تروح انتو كليزكي باسكو يا با دوتيل تيزوجو الصغير كان خطير ولاش لي زوتيل بوبليك مره سون طورو انوفاسيون روح يا روبرت فسوتي وقت تنفكن من غير تفكنا كان فوسكو سامين et encore il y a pas d'argent donc comme les hôtels ولا شا لا c'est مولو الا بلوه شويه تافونسي شويه مي لو ريست والله كلشي يحبس ولا يعني دكرون طرافو هكا فيزيبل كما لا خديجه انا جي با في زيك لا لي زوتيل كلا الا وانا الكونكورد الا لا خديجه الا كونكورد مازال لا كونكورد لا سي ان اوتيل بريفي الا وانا قلنا نرجع يعني بولي فاني سميت لوتيل اللي هذاك زيك جياسكا ونا عمراوه وين غتخدم ندقس ني اكيد خدمنا كو ديك السنه زعما تنعاودن ترى عندنا واحد من 4 سنين يا كينيا 4 سنين دي بنات 4 سنين ومازال باذن الله كرواز لي دوان نرجو المشاكل ان شاء الله فوالا باذن لافيشاج ني لا ليغ مازالت لو 14 سبتمبر 2019 65 جويي الجي جي اس كابيلي اورويا اسي غيني à 19h30 وتبدلنا راه كلمو توال لا ليغ توال شو قدرنا فيك ملي لاني باسكين
وي جياسكا ستيل كونتر توس رمضي الور خلاني لا لا الور نكوني دايما ان شاء الله ديما كباش ابسوليومون ان شاء الله جياسكا ستيل كونتر توس ابسوليومون وي وي كي تسمى يوت لاباج شوف هاد خمسة دعيتها قلت تولي اليوم درست تولي إلا اختك هذا سيدي عاود لا خمسة قولنا تكي خمسة قولنا عاود سيدي كان لا خمسة قولنا نستا سيدة خمسة قولنا نستا ما شاء الله كيف نرستها أجوري دنبوي عندما فلاس اخر من هذوك يتمو حابين بن خليفه حابين دواك يا اثن بن خليفه ما كيدير عنده ثم بوينت هذا روح يستاذر نستعاني جمهوري بصح بزاف مليح لي بيت كاتيجوري نجي اصلا شاك فوا لي مون 12 لي مون 14 لي مون 16 لي العاب لي ماتش اللي كل الباراد ولا على بليبار لي ماتش وك اللي جياسكا نيرب ايغار نيني ليكول فوتبول جياسكا ماشي ليكول مي لا كاليتي وي مقل ليستوريك لي بيت كاتيجوري باش كاينين صغار يوم دام داك اليوم ستانو برينور هنا لي اديسكات قدر طرافاي فورميدابل من ولا شاك ولا نيكول بارادو ني لا اوكو ربح لي ماتش نسبيك الباراد وي اما كاين ماشي اللي يقول يتجدد سوري فوالا نكروا زيد ان شاء الله عندنا ان شاء الله ان شاء الله تنميرتي ميدي قضيتنا ليكيب كاين حيفا كره كاين تنجح عليك لي زيكيب نور افريكا شاك فوا تلعب لك الماروك ليك الوداد هاك ليسبيرونس هاك الاهلي تاع بيناس تاع 15 فوالا خلاص نعدلو ان شاء الله هذا وانت شكار ان شاء الله فوالا تنميرتي جا امكاني ولا نداول انا خليها 12 ساكن كاين لا بروشان ان شاء الله ان شاء الله ميرسي ميت سوالا هذه بون كوراج افودي كاز صح افودي كاز تنميرتي الو العسلامة الله يسلمك يا كوزا انا كنت يسولن فيكشي يسولنو قبل ياك هذا كي يسولن رباح عين طاية ربح جياسكا ربح عين طاية العسلامة صباح صباح الحمد لله يكون لاباس والله صباح الحمد لله هطلع الله يسلمك على كل حال راك دور على شويه كان جياسكا وي de toute façon, j'ai pas suivi les enfants, mais c'est là que je mets dans le chien في الماتش اللي dernier match اللي نادي normalement الماتش amical. وي contre الناد خسرنا 0 oui parce que c'est à part l'émission qui parce que des fois oui ça fait vraiment ça comme mais c'est que ça veut dire parce que ça لعب الماتش amical ولعب نيك كوبار الحمد لله 2 parce que خسرنا 1-0 oui. Mon avis, pour le résultat, c'est vrai que d'un côté, les entraîneurs, non, ça n'a pas de sens parce que juste. Mais quand même, c'est juste le moral, le résultat. Pour moi, bien sûr. Parce qu'une équipe, surtout normalement, après qu'on prend un cadeau, c'est 3-0 contre Parado. Oui. Et tu entres déjà à 2, donc on a fait sur Inch'Allah, contre Ria Conakry. Voilà. Yeah. Normalement, c'est là où l'équipe est au top. Il a pas de problème. Mais absolument. Le choix là, sur la gestion, si tu il y a la défense, il y a quelque chose qui ne va pas dans la défense. Absolument. Il y a quelque chose qui cloche. Voilà, exactement. C'est dans le temps, Jacques avec le central de Sadio, Mara, il a vu une espèce de مي بارتي انواع خطا Non, parce que le Glax
الكونترول توجور يا ساعتو مرة تلعب وين في اوروبا يمكن باسكو دي فوا باسكو الفونيتور كي دوا توجور شي وي فوالا سمح لي دقيقة النصر لا سلمك النصر صبرا كان شي طوح ادو غلا غورك pas de problème madame. فوالا داكور كمل وليك ربح وي parce que des fois, soit dire les fautes de qui c'est des fautes bêtes, c'est tout sur les moralités. وي D'ailleurs, contre le Marseille, contre le Pierre, c'est quand même deux buts. C'est comme des photocopies. C'est normalement dans les moralités, c'est là qu'il faut travailler beaucoup. وي في لا زون خدمت المساكين حتى يكون هكذا منافق حتى ملعب التجهيز باسكو انا مصير في ذاك وي اكيد جي اس كاتافيشيد بور يستاد بروميي نوفمبر ترى تافيشيد دنسات مي لا ليغ دو فوتبول بروفيسيونيل تافيشيد مازال 5 جويي الا كنكون تنكيدنيني ترى اسكو انوي ساعه حقا ساعه اسكو ينو كوريجينارا ينو كوريجينارا لا ال اف بي سي ان سيت اوفيسيال يا هذيك شي مشكل بنادم non والله هذاك باسكو ساكن كجيلو سي اوفيسيال ملعب اول نوفمبر السنه خلاص جورنال تعرف جورنال سبوري ولا كنا ساكن جبت الطاقه هذاك مي عندها توالى سي ولا جورنال اي سور ان جورنال وين نكون النتيج مي لو بروبليم او بلان اوفيسيال لا ليغ لا ال اف بي يتبع انتم سلاكينيه تصير قدام بروغرام جي اس كا مازالت انسكري 5 جويي دونك انوي الصحه انوي لما كومون سا va se passer donc il y a bon de c'est la cas parce que sinon كنا عمال avec Tijuzo à mon avis parce que Tijuzo je sais bien qu'ils vont gagner ان شاء الله bien sûr لكن بديتو parce que كنا كدينا في العزاز يقول جاسكا زيكني باصون دائما نهضر زيك لكن باسكو واقف ابغير ميم شفير ميم لابير كي إلا فوق لا ديفونس جاسكا زيك الفوق هو اللي بدو في العماره وروح هذه كان البالون دايوغ اون اتون با ما نوصل ساعه كنا نوصل جاسكا دوير dans le but parce que c'est automatique c'est l'équipe qui زين ترولي في بروبليم pour le جاسكا l'équipe ولا نسبه ساعه et comment ça on a voit il y a l'automatisme il y a le mal parce que la défense est haut on apprend absolument l'année prochaine c'est un changement carrément un changement parce que l'équipe il y a le milieu la défense et tout ça si c'est pas une année 2 années que nous avons l'automatisme c'est un que sur le balai mais à chaque fois qu'on se dit, c'est ça qui ne va pas, c'est ça. Absolument. Il y en a qui, même pour le Oui. Alors, l'équipe commence bien, l'année c'est bon, ça va, il y a une bonne équipe qui roule et tout ça. Ah, ben là, c'est une équipe qui change carrément. تخلي بالك انا النصر صبرا شي طوح هذه في الكواليس ادنو الغوري كم الاوليك يا ربح à chaque fois je suis resté في l'équipe on a classé deuxième ou troisième l'équipe يعني زادت il y a quand même l'espoir طبعا l'année prochaine تروحوك ولا تروح بس اليوم انا اذكر هذيك حميد وانا كان عزيز من الشمن النصرانيه اللي هو اسمه هناك قلت ورا ابا تراث بدل تنمير فيك يا ربح تنمير فيك لا ويلي تراجعون نطاسي تراجعون ولا ضي هنا دونك يفو على سونسي bien sûr on va laisser l'Aïba Douarnine va annoncer c'est la première fois
شاء الله. معليش وغالد un sujet sur la GIA. Quand tu parles des fois même des joueurs des joueurs والله رخاص والله رخاص ماذا بينا هذا غير ندوي ذاك في لي زونسيان جوار اكويت ماذا بينا bien sûr. افيك بليزير يعني كان يعني في بونجور يربح شعبان فرنسا باريس سانفوت لا كان انت شوي هكا وي يابا يابا اللي يسلد من ريت غادي نشوفي الثاني ميساج على بروش ان شاء الله سهلا بروشان بويا نكون نتسلم في الناس يعني يدرب حساب نسير لونطرينور ناسيونال ناس تنموني مزيان النيض دنوي النيض درب شعبان كيسلا تعبان ربح شعبان داكور ربح شعبان نتسلم في الله معليش فوالا جي مال كومبري سي تو تنمرتي ميرسي يا ربح تنمرتي كاين فوالا نصر الزول لا سلمك الله يسلمك الدم وحمد الخير وكنت بسلام مساء الخير لا سلمك يا من كيتسيري النصر صباح صافا يا عمر الخير الحمد لله الحمد لله هذه فاكونس فوالا باش راه يدينا دونك اذا الساكنين في لا ديسيزيون كي بدوين اي اوتر شروط كدم في التيتر والله اش غادينا دابا يمكن ديني غير الهضور بالك كنتيني عكس فقاع الور نو معليش اني بوليتيك كاين دابا بحال يسفوجو باسكو الزرير ديالنا تدو مداكل الناس دينا كيزوير يتسطاد يسعى الحق بصح جو سوي داكور لا سوي داكور وي ترى بالك هادشي اللي ما تهضر هكا كاينك نو خاطي فريد الور كاينين فوكا ديني غيني قلنا نقول لهم نو خاطي ما الثقل غنبني وين غنبني النصا ديني غيني النصا جو ne suis pas كيني غنبني وي مي جيم ريستي دون لو كادر ناس الكادر سبورتيف لا طريق نقص لا انا غادي طريق نكمل تدويتك باش يختي لي كايني حمله غاديني غيني بغي غاديني بيان سور يمكن تفقد يا وين رفقه وفقه غير ناك تشكرين كشمكني دون سارتان بوليميك dont on n'a pas les vraies informations on les a pas en main الهضور ما هضرني القهوي نتاتي نويت نهضر ويا نكون اذا كاين فينا كان جنم با نتحمل غالا دينين حاجه ذا المعقول في الصح فوالا سفوجا كان كاينك راديو طريطوار فوالا راديو طريطوار كاين نسنا كنخدم راديو طريطوار دابا فوالا انا نمشي على فيسبوك نوي لي رونسينيمون تاعك نتفكر غير شتيني معناها كاين ديجا الفيسبوك تقول تسعي كاين بار الواتساب والفايبر وسكايب سعي غير تمسخرني اكثر تجي خويه يحمل الناس الدنيا كل يوم نمشي كتوالي تمثال ابسوليومون اكيد كاين بور مو سفوجو بريمي مينيستر اللي كنت كنقول باسكو ما قال لي غادي يخمم الحاجه كلوب الجيريان تروح يعني اللي صدق قلنا كيحبسني بلوكينا شحال هكا انا تكليخ الشعب كل وصل قارن معاك درنا كدا محاسب معاك والله عارنو كاتوزون اللي صدق قلنا وجد تكلي 6 mois 3 mois mois de mars après mois de septembre mais après mois de décembre après 2020 عاد راه وقيدك لا رانا ديبي بيتن تكلي الكذوب هذاك نعيا الكذوب داين يعني برومينا بليزيور فوا ولا حدا شو بلان تمنا ما قلنا في يعني نحن اللي فينونس كاينك تروحونا على كوب دافريك يمكن جو بونس هذا ليسطاد كاينك سي سورتينيو غادي تجي لي كلوب كاينك هذا اكبر نقرين سبونسور دي سورتيني تاون لي بريزيدون كاينك ما تاع سورتينيو هذا واحد اللي في ليسطاد هذا انت اون بليس دو سا هاد فورمي ليسطاد ديال دابا ابسوليومون راه تولي لي ستادي يعني يقرا غير لا ماجوريتي لا مينوريتي سي دي فوايو ديال مازال فوقنا على لي فوايو اللي غادامو
لي ستادية كيناك وغنضربوا بخدمنا يفغال ونك خمشي طوح كنقار ونك خمشي طوح الحديد اللي هادي كان إنا تنيس يبياسي ربي واقع يتفتوا نيتنا كونترير روحنا فورمين دي ستادية يعني توت لو تيريتوار ناسيونال ماشي كان يتيزيوزو نا الجي نا جهل فورمين لي ستادية هو كنا كدير اسانكسن تاعكم تاع في لابوليس كيناك ماشي سان لا ماجوريتي لابوليس مساكيت مارسني دياس انورد دا محبات ديريكت غالب فلاس معنى لو كانت فورمي لي ستادي كيناك نوثنا اللي تكلمي تاع الدعوه نوثنا مكرا قبل الور لابوليس كيناك اسانكسن تاعكم فلاسن بوتيتر تبروف كينا لي سيبورتور ابري لي سيبورتور خدم يا الحوايج يمكن تولي روح سورتو فورمي لي ستادي راه تولي الاستاديه خصنا الدم يمكن يحضر عندنا نتسد بسكره حضر هادي انتي بارادو الاستاديه ديال ربي غادم واحد يا ربي يعني ماشي استاديه لاني خلي تولي الماتش هذه الشطح وكيما استاديه اللي تولي لي سيبورتور الدم بيان سور هذه تولي لي سيبورتور هذه تولي لي سيبورتور ماشي الماتش اللي تولي اجوار هذه ماركه غادي يروح هذه تهز يدز وكيما ماشي استاديه وكي سي سيبورتور يخدم عندنا الاستادي فوق تولي لي سيبورتور هذه يفتحوا لي الاستاد انت والله ما يتولي كل سيبورتور هكذا يتولي لك لي سيبورتور هذا الماتش كيتابع ماشي لي سيبورتور اللي تعسى داش تاكيناك اش راك كاين تورا واش تاكيناك كاين اللي نغد شغل ما قدرت له انت في الماتش اللي تيزيوزو 5 جويي والله راه بيضرب واش تا كان نقص لا بوليميك راه خاطر نكون يسوقوا فيها الزريمون في الحاجه في حاله الوغ كاينك نقال تورا دي انتي اون با بيرتوربي لي جوارنا تورا ما توسادي 1 نوفمبر الله يبارك بس باش دي 5 جويي باسكو كاين يضرب دي 5 جويي جو بونس با باسكو لا ليك ناسيونال تلعب ديالنا الوغ كيف في بالك الكازون يزمير راه باسكو انت من الماء تلعب اكزاكتومون لا جياس كانت حريه كنا كذا Normalement, ils ont annoncé pour samedi. Pour samedi, c'est sûr. Samedi. Bon, ils me restent distaffés, mais بيضرب بين on was تجي تروح الوقت يتصطاد. Alors كيف تورا شرفين ياخذ تورا ليكيب ناسيونال اللي لعب بس بريباري ليكيب ناسيونال تورا مي كاين اما كتولي يعني لي شان تيلي راه هضران يعني هاد اللي يوتسكي ناقصنا مي اكوك راه قرنت لاجاس كان تلعب في 5 تلعب في 1 نوفمبر نعم tout le monde le dit قرنا كي 5 جويي ما يمكن شويه كان قرنا كي je dois informer باللي le site la ligue ils informent باللي la rencontre c'est le 5 juillet n'a pas été corrigé justement انا تصنف لي سيت ديال لا ليغ لا فيدراسيون عندها توجور روطار كاين الوريك كاين توجور روطار تفاصيلنا راه عقدين ملي تجد توجور كاين لو سيت نيا كاين بور موا نورمالمون يعني عين ما تشبع كدي ولا غير الهداف تي في ولا غير شروق نيوز ولا غير نهار ولا غير نيو ميديا في ولا لا جياسكا ادرو سوفي كوم كوا برومي نوفمبر دورا ما قاليش انا هناك يسعى انت راه يعني لاكري دي ليتي تسوينا راه الخبارات ديك الصحان على ربما يمكن الغلق كان راكين ربما يمكن الغلق ذاك الوغ كيف نورمالمون انجلا جياسكا تبريباري لا كوب دافريل ترونكيل نكون يسلقوا فيها هذا نوعر شي طوح يعني ما نطفق حاجه توجور نغم لا بوليميك اتنج كان كدير ريسونت هذا بريباري لي مانسن تورا ما يتيزيوزو الله يبارك يسال شويه با بروبليم لان داك ريسوبنا تيزيوزو لاني اجي سيبورتور طقت الله يبارك شهور خير الله مليح يا با بروبليم وخاطر كاين في الصحه هذا حمله غاد ولا علاش ياسكا طونزان تيران كازوني مقور مليح ايوا كنا نولي لي جوار كينا بون بصح 1 نوفمبر لي جوار عندي روبارنس شو داكور عندي روبارنس كل يوم نسن كنقارن لي ان كوانيس
بالونه مثل الحوت كاس شوي داكور مي جو بريفير لاجياس كان تلعب دون لي كرون تيران كيما مؤخرا كاين كدي توالير وكل يوم يسعى الرئيس وكيل الرأي على كل حال ذاك كان الدنيا واش بلان ما بغيت تسقسي راه بحاجه النظام نو ذا يفيد بويد فوينا كي في الترونسبور كاينين لي زيكيب كي انغاجي اون افريك نو بويد تمثل كاينين لو ستاد فوالا لو ستاد مقلا سمسات كاين طموح كاين نورمال مقلا يبغى يخدم الحاجه لي كلوب غادي يروح غادي ستركتوري لي ستاد ينسن غادي يخدم لي ستاد لي كات ستاد كاينك اثني دي بريباري مقار غادي تنقص تاعكم في الجيون غادي تنقص تاعكم في 5 جويي غادي تنقص تاعكم في 20 اوت في بولوغين هكا كاينك مقار لي كلوب كاينك هذا اللي تشطوا هذا السفين فريمون عقلها نقول كوب دافريك بصح ماشي كنبغي لا كوب دافريك كون عقلها غنلعب لي ستاد رجع فرنسا الوغ كان ذاك كان الدنيا غيعطيكم صحه تنمرتي الله يسهل النصر تنمرتي الله يسلمك سوا الغرون ما تبغى ما تسولو ما تولي غادي كاين الا واحد يسول زول لا سلامة الو الو وي لا سلامة امس الخير ما عند ساعه امس الخير لا سلامة كان يوا صار عني طلع مارا سيباري ابا لا سلامة صبا هكا يسلم ربي امك الزولا كلها في التلفزيون واذا قاعد يسمح سيسن الزول لا سلامة وي وي لا جو تو ريميرسي في الديريكت نين الصباح هاد هو لا ضام كل صباح هادو تعضوا هاد هو لا خدمة لي بلاط الصباح هكا سي لوكازيون هذا شو باسكو الماتان طريتو الماتان إما تروح تفيلميض إما تفيلميض وتصطف ولا انا الغاشي غطاس الكوفريد دونك جو انت سقارن وتنسقلي خارات ولا ما تروح تمدي بواسي قوال غاشي هنا لا زمان دغلي ديونا كاين غينا يتفيلميض هناك زمان تيغيض الحال مي كاين الصباح زمان تسكن ليليو ولاش الغاشي غطاس ميم الا يوني تسدو دنا ساعد لوكازيون تدور ذاك باش تتصطف دارها بول با المتر مالا لا زعما ما داركا زعما تمطوط ولاش وين قلق هاكني فوالا او ميم طون هضره في لي ليو لا فيل تيزوزو تيزوزو واش كي فوالا دنو على لا ميوزيك دونتريني تخدم حسين بلالي والناس يدير بلالي يدير يدير بلالي ماشي حسين فوالا يدير بلالي انت ثلاث الموس داير ثلاث الموت ذاكي لا فوالا سيدنا كتبر اصحاب ثلاث الموت بيسك ندهنت فوالا particulièrement مريش لونسيان بريزيدون دا بي سي تي راشد وي والذي غني حسن مريش تسلم فلاس سي البويت الا سعيد مريش اللي غني سعيد مريش لونسيان انيماتور دو لا شين 2 تمام سي لونسيان لا ار تي ا فوالا لا شين 2 يخدم ذي غني نحمل خدم من ورا شريت ثلاث الموت سي دي فوازان داير الجيران خدمان اول يفون طريق بون طرافاي كل يوم كلشي كيقدش هذا الناس خطوه في لاسافور بي دنت لقينا نكسه ديال شي لا ميوزيك ولا اش كيس لا ميوزيك سورتو تاكي تري الفجر وي دي البروميير نوفمبر لا ميتون يركلي انا رابيل مسكين ما ديالي كحس لو ما ديالي والله تالي دي لواني تالي دا خضار اتافضي وليد السامبل وكلش هادي فايدنا ديال السطاد هاديك شميدنا مي فريمون سي ان تري بونوم فلاسيافور ربي ترحم ربي موديست ابسوليومون ترحم ربي وي ولا في بليزيور فوا ديال هادي السطاد والله تالي دا خضار سي دي فوا لوانني عطا ساكي وي ابسوليومون هاد الغلا في لابيرا كي تقراه بالدوي لا غراتويتي دو فواياج كينيا لا كيني دي نوم داك لكن غادا ندان ديال الجرا اللي يسمع
خاطر نكوني سي با لا غراتويتي فواياجي غير لاقا غيستيتي ناسيونال. الى غادي يفك السطاد كينيا فوالا. هذه لاقا غي سوسيتي ناسيونال على سبونسوريزي ام ال ام سي ام ال ام سي و ام سي سي. وي نرجعوا انا لي بلي تسكن شويه دابا خاطر باقي ستين بوفي دوكسيجين معليش تديرها. الغاشي غتكون في الشارتي دي بيي الشارتي دي بيي مولاش غلايه خاطر سيدي تساوي دريم. لو كان كاين اون سوسيتي ناسيونال كان سوناتراك. وي لو كان تعاون كاين سوناتراك نو فرقنا كي دريم لكن سوناتراك فرقنا لكم في لي كلوب. بينا تاكي سي اون افير ما الا كنروح على البيرونا تروح على لاكي نروح على خرصه فواياج ولا وي سي با انتيريس سي با تالمون سي ماشي باش تاكي تفوت. وي لا غي سوسيتي الا غا كرون ستاد باسكو ليكيب اللي تاعنا راه الستاد. وي ليكيب اللي تاعنا راه الستاد تونطريني من الميسياوان يرسوا من الميسياوان سي با زين ايكيب سي با زين كيلو خاطر الستاد سي لا بروميير دي شوز ياك نورمالمون يسعود كيلو. وي فكان هذا وي بون باسكو راه افيك لو طون كي كور سي ديفيسيل دو تروفي دي سبونسور. وي الا ثاني لا دي بروبليم مسكين يدير دي بروبليم باسكو ديجا رب يروح غراس لا كونفيونس المولود يبول. وي اي تو نزرا لا ميم با السونتر دو فورماسيون ما كان صدروا مازال ونطون مازال يبان لها باسكو راه ميم السبونسور اللي قال نفرح صرب ربي يسد ولا ذا سا ديبون كانت قاضينها اوترمون التيراني جو الكوني يصبح عندنا الدوله زون اندستريال. وي لها لونسيان مارشنا ايشكي من بون تيران جو الكوني تري بيان تيراني لها التيران كي دبوينا ادلو غالا في ليكيبا كي الحرايه الحرايه دو ليكيبا دينا ثوار مليح. وي ولا ديرنييرمون الماتش سميس الماروك كونتر بوركينا فاسو. داك الليله غادا نذكر لونسيان جوارني باتريك مالوني. انا رياض دروك لاعب. ليكيبينس ولا ديرنييرمون الماتش الماروك بوركينا فاسو ثانيون الحريه كوناكري لاباس هذا ما لبا. وي يعار يرنا كي يركل ليكيب لاتاكني سنه فوالا خاطر ما دير مي باركي غير تفنوينا سي با باش نخص هذه القيمه مي باركي مي الفو دي بونوم يسعى ليكسبيريونس ودا كي جهد ودا كي فريمون كثن كي ساكروش ماشي كي فون ماركاج ستريك ابسوليومون دوار ليكيب ني انا توار باسكو نقول لك دينا صح كنك دينا السنه لا جيسبر سي اون ايكيب جوست مويان. وي Eh ben, espérons qu'elle تربح كمان. تنميرتي. نتمنى تربح، نتمنى تكون سوسيتي ناسيونال باش نكسر في البروبليم كاع هاد السنه كتاسيتون لا بلاشير تدبي مي مقرو حاول تديري مان خاطر كاين كي هو يفوت ديول من قادش كشمال. وي هذاك الشمال كاين 50 مليار مي هذا كان يديك شي من انا وياه سادياوي البريزيدون سادياوي ملال يدري يا راك سبونسوريزيو سي ديفيسيل محاسبك لا انا ونسيك كان نخدم هكا كاين يوار مليح بحال هكا لا توارث عارف سي فري كان نتمنى غتربح ابسوليومون تنميرتيك لويدي فاضل تسولك ما سعد ان شاء الله المليلي بواس ان شاء الله كنا خم ذي لهنا روح دوايض تنميرتيك ميرسي من تسولو ميرسي أصوات غورون ما تبغى مدى تسولم أخلاق سريد دونك تكمل الزول الو الو شعبان نظن واخيلا
شافها النظام دوينا غامي مو لا سلام سي شعبان النضال الزول في الاول الزول لا تورا سلام. الزول في الاول تورا شاد نوي كل شيء جاب شو سوجي تورا انا شاد مصادق شي جا ماشي قال شاد يوم ولا لي شغل ديال الصح باسكو كاسيك تبونسي قام يبود من 50 مليار 50 مليار كاي ما كيتدبوا من الناس كسا داني مالني كان كفان سمانه اللي كفان وي absolument. Il y a كان beaucoup. 50 مليار كينا كريدي ريستوري تاياز بوطاباري تاياز فويكايواتي تاياز وطروطواري تاياز معاك Il y a beaucoup de dettes. De ça. اكزاكتومون شو 50 مليار دون 5 كيلو بقدر بينا نروح هاد السيبر فوني نهضر ميزان غازوغل سي دي بتي زيكيب نابني دوله غاف دوله شحال تروح كتسقسي شحال ثلاث دوايا Oui. ساكي جياسكا ابري حاجه يجيك لا سيكوريتي ديال الستاد كيجي بريسيو بريزيدون لا ديريكسيون ماشي بريزيدون لا ديريكسيون خمن باسكو ديما هو باسكو ماشي ليكيب يخدم لك شويه كيس لا ميري لا لي كوميرسون لا لي فادي سبونسور فما ميما تواش تي كولتور دارني خاطر ديال لي ماغازان لي كاو ماغازان كاين تربح ما تيكين على السطات تفهم منك جاب سونتي كي ماغازان انا سايكون تواش تي كولتور ماشي كان هكا باسكو ما تروح دون دي ستاد دي موند كي تروح تنزل برشلونه تنزل ريال مدريد لا بي اس جي حاجه تواش صحاب ماكدو تسن صحاب كويت تسن فما راه تسوينا راه نشطح لنا كوي فما Oui. فما سي كي داير كل تسمع وانا كلين ما تكاع لي فامي سي نورمال باسكو سي ديبير لي فامي كي هذا الستاد يعني واش توهم صرا سمح لي هذا ماشي لا هكا وي معنا اتمقيا دينا غور ناضكش مني غاشي سوا من سي قهوه اتيين لي بروبليم اتويا دي زموريه ما كنا راكيتي زموريه خش من صلال كولا ميمو يبير الزخيه تنوزو Oui. لا الكل دقيق تنوزو يعني خدمنا لي ديكي انا تولاش ديك من تولاش زراش لي فامي تروح وحداش ندو كويس تروح وكز فامي يعني يا با بروبليم كلشي ميلونجي فينا يعني تمغ Oui. شاك ماتش تنفات ابري لي جوال هاكشي كي هضرنا كي باسكو لي كينا كونا كريا كينا سمسا كي كيقرا Oui. كي قاتلنا جوال ديال غنايا بنوك الماروكاين الناس الكلين تجا لونترينور يخدمك يحسب في السماتري كذلك ترجع لنا في لونا في قاران نساونا في قاران Oui. نسا عمرونا في قاران نسا في قاران يا باتروم كي باس ديباسيير وما نسا لي جوار كوم ميم نسا لي جوار سان فيزيك اونترينين يا با بروبليم شاك ماتش شي ناس فوالا كي لا سيكوريتي لا سيكوريتي لا سيكوريتي ماشي ديال الكلوب تخدم باسكو لي زاجونس داخل تاع الكلوب اللي كتبري تسيرفين لي فيستيير فما كلون الكنيس ابري داخل الستاد برا الستاد روتري الستاد افيريفيا تفتشاي وبيسير فتشا ابري غادي لوطوراج الستاد باسكو كاينين في ميجان تكشم في ميجان كان سي سبيطار تكشم اس دي رجال سي كيتوسني بود ديال ماريز هذه قيمة السينة اللي مقبل داك الشيء سني داك الكراس شي هذا القرار سي تبوتي تكشمن تيح كشمن سبيطار سنين سبيطار قد تكشمن داك الشيء اللي سي داك الكارسيه قال واش كيحاولني ري سيكوريتي كراس تبني جوج كومون ستاد امريكان كاين ما خامني كل طور السينة سي بور سا فوالا من لا ثاني يخدم شاك ساعه اللي في الشامبيونا اسكو تجي لا ليغ دي شامبيون كومون يخسر 3-0 ديجا لي زيد كاليفي في بون ايكيب تفادي كي كان تاكي ما تري بون ايكيب شويه غاش هي ليميني يا با بروبليم نخسروا كوروتو يا ناس تاكيت سي ليميني يا با بروبليم يا قيا غاشي غادي نعطيو ملي خساره ماشي ربح كذا اسكو سام زوارو ويستي تا دوا جاز كذا ماشي جاز كي داير كاين الفوتبال هذاك الفوتو الجيريان اللي Absolument. ولا علي. يشارك كليه باسكو لي تات على تات لا فيدراسيون الجزائريه دو فوتبال ماشي اللي ممكن سمعت هي هذا من الدوار ما فكرهم كان اللي يعني صار بس الدراري ديريكتوم يونا من شنو كنت جير يكون الشامبيون Il faut pas personnaliser les problèmes. خاطر زميره شنو كنت زميره هذه زميره انا ما حنسقسي هذا الشيء هذا اش داير كاين وكينا دوله عندك هنا بريزيدون ديالنا انا واكل مكيه انا يا سيدنا الدراري يا ريت توتل
زرنا يا تكسب كتر دي بورسو كل شهر دي أربع جد بورسو دي فوتبول الجزائري اللي خاطر دير باسكو ما دافيونا مساعدة على الدخل برا أنا دافيك في برا المقيون محنا شي ويسا يمكن يسوي في الدراسة الجزائرية كل شيء ده سمس كان يستمي الناس هذا قال سيناس باي pourquoi فوالا ماشي التاريخ زعما يخسر لي ديرني طون باسكو لي جميرة راه هي مي عطاش فوالا لي جوار ابري خاطر تقرا عطاش لي جوار عطاش لي زونسيان جوار لي زولين تنقرتني على طوش تقرتني ورحنا بينات اش تلقى الجهاز كيفاش تلقيها هو كيخمم لا لي تونوري لي زونسيان جوار يسويو لي زونسيان جوار انا كوتي ترى بيها فوالا فوالا غاشا تصبر الجهاز كي غاتافونسي مازال تافونسي ابري غادي تموسنا في الشات ليستيس مي مالا ديك مورتي كوستيون ماشي فوالا ميرسي بوكو ميرسي فوالا او بليزير حاجه اخرى سلام ان شاء الله هذا خمل لانونس من فوالا ارزدف باسكو نبغى صدق برمي صدق جديده هي ان برمي نوفمبر ديال لا سيكوريتي الخط ديال الستاد لونترتيان الستاد يقفوا لي بروفيسيونيل ماشي وهذا كنا بنسنا ميم واحد نواد خدام باسكو دا جلي يخوص نو صندوق تخدم الله فانتور كيدناول السما راه خويا سبحان اش نخدم غير فوين نكون سايره بيت فوين كرات غير فوين ميرسي كابي واحد ميرسي بوكو ميدك غيدنا لا او بليزير أصوات يسكميل يفتح ما تبغى ماذا السولم بلا تولي كان دي هنا ماس ربح سيل فو بلي إمارة تكيم التوب شات تيكوليزيو دي مو كونفونابل سي تو ما لا نسقج مسيرة ولا إلا سينيفيكاسيون ما إلا مستر اوهيفن هنا ماكيستو هيفن هنا اكي خار الدموح pour lui c'est vulgaire pour moi c'est vulgaire quelque chose de vulgaire c'est vulgaire un mot vulgaire بدل سودم عينات c'est vulgaire اما le vrai il y a des mots simples qui expriment une situation désordonnée une situation désordonnée. À quoi ça sert d'utiliser un gros mot donc mais Top Shot parce qu'il accompagne la vidéo yakini donc مرد تخدم تقول سنة الهضور العالي الهضور même si c'est une critique الهضور العالي الهضور عندها تنفهم ماشي لونغاج الناس لونغاج دو رو انسالي شويه النيفو يون الكريتيك لي شوز دو فاسون بيزيبل هذا ما كان اون دوموند با بلوس ماشي باش الموراليزي انا كل يوم الى مورال مي ذاكيني امكن ندد نسملي ماذا بينا اما ذكوا والد نسوي بيغرانا ذاكيني اما اللي الطوب شاتينا كيلويا اللي on va utiliser les mots les plus acceptables. Même lorsqu'on critique, il m'a dit critiquer quelque chose, mais je regarde n'importe quel mot, même s'il y a des langages français, c'est vrai, français, on dit n'importe quoi. Pour eux, les mots vulgaires, ils sont entrés dans les mœurs. تقبيلي c'est la pudeur. La pudeur, ce n'est pas lié à la religion. Nous connaissons ذاتي تمورت القبائل la pudeur existe. La pudeur يسولين تمورت القبائل تدرين فونت سلقدار سولنا واسميس تروح la pudeur ينبدا نسعوا المشاكل. Donc في اخرها قيمة dans un cadre اماكني. فوالا صواد غورون ما تبغى ماذا تسولم يشبه ربي هكا كان اينات هكا بتتر وليد ساعدي ان اونجسترمون اذا كيف يخدمن ذا شو غنيو السيد الكونوية فوالا خدمات باش تسمك ذاك معتوب خدمات وتعطي تسلق جيتار فهذا سيد سلم لو طون اروح هذا دير ليكلاراج باسكو ليكلاراج يتصروح ومن بعد تسفينا ليماج بيان سي ديزاغريابل اسلو تاسي
إناس بريد لابد تنعقل ذي الطجنة غدا تفل آية رش ماذا نغيول إلا قنفذ توراد مع تولو الناس يغنن ثاوش تكيني نكتاغ تسيد زقلي يخدم سنورج طرمون يعسون تتساديغ زيوت تاوش المعتوب الوناس باش كان هذا دوغالا غاف بيسك تنحبسم حبسن ويدي دي سوالن بالك سي لوكازيون ادنوي كرا يسلن غاف ذاك يتمورت ذا الشيء ضروني يتمورت يا مال سوسيال إليا مال سوسيال ولاش تهضر فلاس عندها وليد فكا كان كيلك زيكزومبل عندها المال سوسيال كاينين سي تكسبريمي تم زواروت لا يوثلكول ذي تدارت بومنصور دونك تدارت كيني ذي ثمن وقيلا اعكورن ناغ بالان عندها وروغالنا لاكول يا خطر لاكول نسن لو سيتيسي لا جوجي un peu يعار يزمر هذيك غالية دونك سي ان دونجي بور لي زيليف اي بان اميد لونطري يسبق تمثال كيني اما الفغين اي كيني هذا ديالي وقبل كي السنات لان وين يتاوين ترونسبور بيبليك تما نتعيسى ميمون دونك ارزان السكيني غلا الدائره المجنون عندها غلقن لا الدائره ياكيني باش الغيض نسن غاف بريد يساوين دي ظلو تميدي غيل بوشن وخيلا كيسقارن فوالا ارزان اردينا دونك غلقن ابريد كينيا سولفتي كان ادفيريفيا مليح حتى دارت كاين بومنصور دونك بومنصور لا كوميني عكورين افكتيفمون دونك فوالا هذا الشيء اللي يضرك ما لي ترونسبورتور كاينين الناس عيسى ميمون دونك افريدا كاين ضالو تيتساوينا ميدي غير بوشن يفسد سواطاس دايني تنيجان ارزان الساكنين الصبحيت غير لا الدائره المجنون عندها غلقن تيمبورينس غلقن السيرفيس دونك وخدمنا راه ذي ثمن يظن ذي دونك دي تغيوانت اوقرون دي الدائره والسكون غلقن يعني تيبوران تغيوانت الساكنين على جال الحاله يجي تعيشن دينا دي ثما ياكينيا ذي ثما ذي غني تدرت تفريت اث الحاج دي تغيوانت وقارو يعني دونك رزان غير تغيوانت عندها طلبا غلقنت تغيوانت وذي غني طلبا اكناس نخدمن كرا يصنفارن يشدن يصنفارن يشدن غير يحوجن ما الغاز ناتورال على الغاز دو فيل كنسنقارا من فوايد جون ان ستاد اي دوتر بروجي دو ديفلوبمون داين يطلبن فوالا دي قسل النظام دي ثمن تكزيرت دونك ضرد ضرد يظلين ذكيض يو توكرضان البوسطة تدرت انتفرا
دونك أخرين البوسطايا كينين ديون الجروب سين العباد فرن يخفياش نسن اونكا قولي وبوين لي زارم بلونش دونك سلاح ناس المواس عندهم وكرن البوسطايا كينين ذا شو مازال ديفانا راه شحال يوكرن وذي غني لي سيرفيس دو سيكوريتي فتحن لونكيت في تمثال تاكين باش يطفن ويخدمن ايا كينيا ذي وين دي زورين ما تبغى ماذا دناوي غاف الزورين يظلين ذي فيغان يلد يون الكالاد سوليداريتي يو المصين ابراهيم عبداتي يظنن خدم ناس كالاد سوليداريتي كي لي زيديسيون كي ناس كود الكوليكتيف تدار ثاكينين وحضرن الزراكي سشنا لا سوليداريتي دو إنازوران يدير بلالين علي مزيان كمي كرجا حسن أحرس أكد ويض النظام الساكنين ذي ثمان تدرت سيريريث العرش نثمن قلات ذي ثغيوانت نعي الحمام خدمن تمشار طنسن دونك خدمن تمشار تعاشور تديني كان سلازكا أردي لي تعاشور كان تزرام تعاشور تسموت القبايل لا دغاية موتني نعي الحمام ناغم مشلي كل سيريد أطاس تمغران ذي العيد في السنة إديسيلين من كل سكواس يتسيريد في شطات فاني مدانن تولاوين الكازن داينا رديوان بلا شك اس دونك السنة كينين ازكاد سلازكا فوالا تعاشور ثاكا تزرام السؤال من كل سكواس دونك تسيريد داكادين أديرين أزكى سلازكا نظم كان 18 يلهان لوكازيون خدمت تمشى ضيوين زيت ودرين ان شاء الله عدين اكني واثا لوكازيون تملين دوات مثلا ويدي بعدن ويدي قربن لكن الجزائر لو ودي تروحون ميم برا تموت باش دي كين دكوايا كيني دونك دواتيني إذا يسأل يبغى هذا وانت دينيا بالك كان لان كلك زانوس د العاليثن شفتها انت ديك غميسن يدي تفغن غميسن مخالفن لا ودي ديال لا لي زانوس ديالن ولا غورين ديالن ولا هينو باش وانت ديني إما هاد سابو انتريسي كيلكان دونك تفضل دون وغميس ذاكينين تند تلايوت لونتربريز يا يوت كومباني في كندا تقليب ان بولونجي ان باتيسيي يخدمن الكاطوط اكي شرقيا لي كاطو اورينتي اي باتيسري فرونسيز حوايج لونتربريز كاينين اتونجاجي دونك ويدي ساعنا كاينين دونك يسعى ليكسبيريونس دونك ويد يبغان هذا من اللي كاين غادوالين من لا كونديداتور نسن تسولن الروطونه كاينين 0559 42 20 98 فوت دون ان جورنال جبايت ربي دي ليبرتي يدفع لانونس كاينين لكن دفع يعني لانونس كاينين يوث لا ستاسيون باراليليزم l'équilibrage et des gains d'itiséranif يتقلبن ميكانيسيان ماذا به صاحب لا ستاسيون كاينين اسني ديالزو وين يسعى ليكسبيريونس زعما يسول غير وطننا كاينين 0661 11 54 92 في دعوة 0661 11 54 92 إلى وطن نظن 0770 40 54 47 070 40 50 47 دونك زمرم هذا ترزوم السيولم إما وين يبغى يخدم كاينين ستاسيون
باراليزم ليكيليبراج، c'est-à-dire وين يخدمون كونترول تكنيك كاريا سيدي شبه ربي. الذي يعني يوت لونتربريز ديز كان في كايث تقريبا وين يخدمون لنا وين يسعى الصنعة مونتور دو لينيا الكتريسيان زيليكتريسيان. دونك وين يبغى هذا يخدم هذا يسيول غير النمرو ياكينين غادي يخدم الفاكس 034 10 50 68 نا لادريس ايميل etbeg @yahoo.fr. دونك ما تبغى هذا تسيولم غير وياكيني إما هاد سابو vous intéresser. Si ça peut vous intéresser, voilà. دواكيني إذا سالن يتغير غاسكيني هكاكين إذا مبوسيا ويسيا دي فيسبوك إذا مبوي دي لابريس يتلا هكاكين. دونك ويبغان هاد ديوكم ميم ويدو ديسلانا هذا رجل شي واحد ولا فيديو زمرن ميم لي نيميرو دو تيليفون on peut les retrouver أثني داوي. فوالا دونك شاوين دينيغ مثلا ما تسيولم أثن أصوات غرون. فوالا الخبرات نفقد ليسونسيال. دونك ما تبغى هذا تسيولم أصوات غرون ما تبغى هذا وين تساعد هكا شي طوح يوتا شنو يدير بلالي يمشي تسليمه تسليمه فلاس زرا غير سالا بروبليم الفايبر بالك تسيم هذا تسيولم وزرا غير ما الا يا بروبليم يشبه بخطي. دونك طوميو دونك فوالا انا عندي ان ادنسل كان الى كلام توغاش مع سورفتي ادخل بعض توغش تاكيني ومن بعد مي اون اتوندون ادنسل يشطو هاكيني ومارسونا كيني حملها دائما في تساعدي انا تساعدي تاكي. بون ملي تساعدي تاغش يدير بلالي اون اتوندون بالك يسوى الدوابار زرا انا ما يسوى الدوابار نو خطي. دونك هذا نسلي تاغش تاكيني سعيد الزنزاني صبر يدير بلالي. سعيد وزنزاني محايلي نغيري وزن الفوضى صوتا بلي. سعيد وزنزاني محايلي نغيري وزن الفوضى صوتا بلي. شحال يتلهى الدنيا محايني كيلو كانوا لاش الموت محايني يغص المكلات السيتا محايني انبذ الشتوات بصوتا محايني اقرب نغذي الشاشيتا محايني قعدت في اللاغنة توتا محايني. سعيد وزنزاني محايني نغيري وزن الفوضى صوتا بلي. سعيد وزنزاني محايلي نغيري وزن الفوضى صوتا بلي.
الهاد النظام محايني كيلو كان ورثت فكان محايني المزيلة كوت المزيثة محايني يسين محايني التود انثى نفسي ذا محايني اشمر متخسر محايني سعيد وزنزاني محايني نخيري وزن الفوضى صوت بلي سعيد وزنزاني محايني نخيري وزن الفوضى صوت بلي أشحالي في الهاد النظام محايني أوي تيذور نظري محايني أنا تسلت صبحي محايني أنا تقكيلي وبحري محايني أنا استعفوي مدي محايني عاوز تيريني تزيرينا محايني سعيد وسنسني محايني نخيري وزن الفوضى صوت بلي سعيد وسنسني محايني نخيري وزن الفوضى صوت بلي والو الله سلامة الله سلامك صافا الحمد لله سير الموسيقى لا حبسات من بعد تكمل عطاوش تكيلة قصيد نسل سي نورمال داكور اني هو دار سقي واغيلا ماشي دار سقي voilà ça y est بدات ولا لا فوا جو كومونس يا سيرتان جو لي ريكوني رزقي ديال الجي مالا فوالا مسا الخير في الله مسا الخير لا قاعد يسلم لا سلامك الله يسلمك alors les nouvelles aujourd'hui si j'ai bien compris le match Mazel c'est pas encore clair c'est Tizi Ouzou le 5 juillet. Il y a une contradiction entre le site de la GSK et celui de la LFP. Exact. Mazel c'est 5 juillet. Voilà. انوالات منط يعني مازال بغيت نشتكي والله سي دوماج باش نشتكي on veut pas avancer c'est pas possible c'est quelque chose de très simple ماشي de la formule la bombe atomique ولا حاجه donner où va se dérouler un match de football. Oui. Rien du tout. يعني là vraiment c'est dommage والله ما نافونسي حتى في لا سيدي malgré qu'il y a des gens de bonne volonté il y a des gens qui travaillent etc oui لا غجب لنا القاعب bon معليش يا اخي ils vont se décider dans 3-4 jours يا سيدي entre temps si la direction de la JSK mais là ils sont pas sûrs ils sont pas avisés les entraînements c'est même tout ça l'aspect psychologique est important mais le club des 5 juillet il faut au moins demander sur du terrain gazonné باش préparer maintenant alors نولي نشوف 5 juillet كيمشي oui subhanallah le terrain de Tizi Ouzou ils le connaissent ils sont en train de s'entraîner c'est le terrain du club mais là je ne sais pour quelle raison il est fort parce que dans la CAF apparemment donné son avis favorable pour le de Tizi Ouzou apparemment et c'est ça والله ما سليغاش اني اكيد كمل اوليك كمل oui mais enfin voilà on est dépendant des instances comme ça qui ne bougent pas je ne sais pas alors que c'est très très simple حاجه يعني سهل الماضي ترى الدراري في مبارك العافيه enfin passons شو السي جينيرال اسمح لي la question est le transport des équipes les déplacements qui va être payé par l'État alors c'est ça la on ne peut pas parler de
politique. Moi, je pense que c'est politique, ça. C'est pas du jour au lendemain, comme ça. Et donc, ماذا بينا سيدي راجل ماذا بينا au lieu de dépenser de l'argent. C'est le gouvernement algérien qui va falloir qu'on change les clubs. Eh ben, c'est une bonne chose. Mais entre nous, c'est de la politique. Ça n'a rien à voir avec. Pas comme ça. Voilà. Donc, sinon, pour le match, contre le bon, j'étais déçu effectivement parce que c'est l'équipe, c'est tous les joueurs il n'y a pas d'autres raisons. Mais Romain a quelque chose malheureusement. C'est un petit peu, ils vont remettre les pieds sur terre. On est champion. On a gagné, on est en relégation. Donc, il y a une stabilité dans la stabilité psychologique. Vraiment, je suis le meilleur du monde. Mais il faut que l'aspect psychologique, comme dans toutes les disciplines, doit exister, il existe. Donc, il a qu'à former les joueurs pour ça. Il n'y avait aucune raison pour qu'ils perdent le match contre le Nahd, au contraire. Mais c'est ça, le Rachidan, les joueurs, c'est des joueurs algériens. Ça n'a pas l'inconvénient, le Maroc qui a fait ça. Ça va leur permettre de redescendre sur terre et donc de savoir que rien n'est gagné d'avance. Donc, voilà, merci beaucoup يا bonne nuit. تنميرت دونك كان التوب شاتينات ولي ما حناش فريد يناد جينالي با كونتاكتي بار واتساب كاينين نورمالمون سي اوفيرت تزمروا تسيولوا يا با بروبليم هذا كما طلبتوا النمرو مي نورمالمون تزمروا تسيولوا واتساب 0772 13 88 c'est ouvert. Donc, je ne vois pas de raison pour que الزول سلامة الزول فلاك الزول سلامة كانيوا لا سلامة إليك أمين سي تكساس في سان أنطونيو تكساس دي تكساس يسمور قول لي كوبويزي زي كيف اليوم لاباس كيف صحة لاباس والله صافا الحمد لله شتي صافا احقا ربي الحمد لله كيعوز ربي والله الحمد لله الله يعطيك الصحة في ليميسيون اللي تخدم ضيك والله بارك الله فيك بصحة ميرسي فوالا اتكسر هذا الخير وين كيتكسر الخير ما تقي معايا زمون جو كيف فوالا جات كندير في لحظة الرجميات كاع فوالا نتقصر فوالا نسوي شويه الوقت شويه والله زرد الحاجه العاليه اش دينا ولا 4 دينا كان في الحاجه على كل حال بالك شويه برا نسوجي بما ساكنين معليش يعني قلنا نقولوا كان الخضر يعني وتفغر كان معليش ما تفوضك في كارطون روج سيتو ها يعطيك الصحة فوالا ولاش فلاس تزويض عليه والله جاز كان نحملي تاكويت والله نحملت مرة في تقلع تكساس سان أنطونيو زاكينا حملت جاز كان والله حمل انت وكاسما نور البالو جاز كان بارين جلوسو اما كم كيدنا انا كان دينا تسمى فين ضرونا كلاجياس كان بروح لي سيبورتو تروحوا هنا خدمنا والله دينا ملا اللي كدينا فور موا اختار بالي يخدم العادي ان شاء الله جن ترونكيل ان شاء الله فان سيزون ان شاء الله تحسب ان شاء الله دايرين نتمنى
ان شاء الله واخا بارد السلام يعني كاع الجاس حاشا جاس كاين ساعه شنو كنت تزيس دايرين ساعه ابسوليومون لا ولا هو تجي تروكيلا تجينا الخدمه نورمالمون ديالي الخير حاشا الخير ان شاء الله. ان شاء الله بيان سور. كي شوي اكيد دينا الصح إما تيدي اون ايكيب المولوديه نا اليو اس ما تربح تكون كوبا على ليترونجي سي تو ان اوتر اونور. Normalement, la visio بويض يعني au niveau d'Alger d'ailleurs تشكال ولين لاجيس كتربح صافي دير الجزائر يربحن. Normalement, ils doivent aider à cause. باش يقول جاسكا كيما توجور الا سين توجور فيزينتي توجور فيزينتي صافي لونطون ماشي يعني حاجه كي كاين توجور فكاينين ساعات اللي تبدا اساس ما لا تموت نروح على لي ستاد نروح ندي تروح نروح ما تنقلا الغرفه مي توجور ولا غورس توجور انمي زمرك وي والله هذاك دينا شفيها سمي اللي غادي نشطح يعني قوهران سميت ما هو كي قوهران دينا يمكن نحمل الله جاس كان كيدير في الحمال الله جاس كان في المنظره فريمون ديني كي لاز دار لي زاموندي دي وهران بزاف الصاد بزاف الصاد اللي الجماعيه كيسقى صاد بواقد وي والله هارديني اللي ازدغا باش ما تورر جاس كان دينا غامشي كيخضروا دينا دينا بالعيد دينا بالعيد سيدي جاس كان سيدي اكيد ديك كاس الحمال سيكون لا فامي الناس كلشي دينا اكيد دينا ماشي ان شاء الله كانت تجي ان شاء الله يا ربي ان شاء الله فوالا ان شاء الله توفق ربي ولي يوفق ربي لي ريسبونسابل لكن كيبان لي دلالي ماشي دينا يمكن لا يمكن لغات ان شاء الله كي قرات لي كلشي دي تسارع كلشي ديون الوقت نقص شويه الصبر نبقى نتعلم شويه نصبر وي نتعلم شويه نصبر ان شاء الله اللي يوفق ربي داير وي والله راه يعطيك الصحه بارك الله فيك ميرسي بوكو ميديكال صراحه عارف ديما نخدم عليك وتردو بصح ميرسي ميديكال غيرنا. المهم هكا عاوز ربي غنجويا باش يولي وياض ان شاء الله بصح ميرسي الله يعطيك الصحه بارك الله فيك صح ميرسي الله يسهل صح ميرسي الله يسهل ميرسي دونك نتكمل ورا ديالنا واش نكمل تاوش يدير بلالي سعيد وزنزاني. شحال في الهاد الدنيا محايني لو كان ولاش الخدمة محايني نتحوسي البدا محايني يضصن غذي الخلا محايني نعتب ذرهمي وميدان محايني وراس الزمير راه محايني سعيد وزنزاني محايني غفيري وزن الفوضى صوبابني سعيد وزنزاني محايني غفيري وزن الفوضى صوبابني زغن الدنيا تسيك الرشا محايني زيزي نستس وحشا محايني يا ونبت في الرشا محايني ما نقيمتك يا ولا شا محايني ورصقنا راي مشاشا محايني وريد الزقوق الوشا محايني سعيد وزنزاني محايني غفيري وزن الفوضى صوطابني السعيد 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 وزنزاني. فوالا دونك فوالا السعيد وزنزاني يدير لنا يدير بلالي هذا حبيبنا
c'est un grand artiste, Rana Zora Moukhran. Voilà. Azul, Azul. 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 ودي صفارة مليح صوتي. Oui, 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 ودي صفارة مليح. Ah oui, j'entends aussi en décalage. Il faut augmenter un peu le son. Oui, oui, mais là, il y a un décalage, ça ne fait rien. Pourtant, on n'est pas loin, on est à Paris, mais bon, il y a le décalage, c'est pas grave. Oui, ça, c'est pas grave. Allez-y, vous vous exprimez, vous dites ce que vous voulez. Voilà. Très bien, donc moi, je voulais parler en fait par rapport à la communication, comme on en parlait un peu sur le Top Chat. Oui, oui. Alors ça, c'est un élément très important, surtout actuellement. Vous êtes très bien placé pour le savoir en tant que journaliste. Absolument. Et on voulait parler, on ne va pas dire d'amateurisme, on ne va pas prendre des mots trop forts. Oui. Mais par rapport à la page, on va dire officielle actuellement de la GSK, c'est vrai que ça devrait être réalisé de façon plus sérieuse, avec des infos plus pertinentes. Oui. Car quand même, on trouve, par exemple, quand on trouve des fautes d'orthographe sur certains articles donnés ou certains titres, on va dire que c'est un peu étonnant. Tandis que je pense, et je suis certain qu'il y a plusieurs personnes qui doivent être très compétentes pour pouvoir les aider dans cette tâche. Il y a beaucoup d'étudiants qui aimeraient bien les aider, mais bon, malheureusement, on n'arrive pas soit à les contacter, ou peut-être que la volonté n'est pas très forte de ce côté-là, mais c'est dommage parce que c'est un élément essentiel dans le football actuel et dans la communication dans tous les domaines actuellement. Oui. Pour exemple, ça va être tout simple, pour ceux qui veulent voir à peu près comment se déroule ailleurs, on ne va pas aller très loin, on va rester sur le prochain club qu'on rencontre, Oroya. Je ne sais pas si vous avez regardé leur page officielle, par exemple, sur Facebook. Quelle page officielle? Alors, ils ont un site officiel et il y a une page Facebook, Oroya AC. Non, je ne sais pas, je suis tellement pris par plusieurs questions, je n'ai pas à regarder, honnêtement. Hein. Voilà. D'accord. Ouais, c'est tout à fait normal, vous êtes OK. Mais si vous voulez à l'occasion, je pourrais vous l'envoyer et vous verrez que pour des clubs qu'on considère l'Afrique avec, entre guillemets, quoi, ils font vraiment un travail très professionnel. Et par exemple, la page Facebook aussi de l'ASEC d'Abidjan, par exemple, c'est vraiment du travail qui est professionnel. Ça n'a rien à envier à des clubs. Non, j'ai remarqué, moi, l'équipe de Merrier, l'ancienne, donc le précédent adversaire de la JSK, ils ont une chaîne de télévision. Je dis bien une chaîne de télévision, c'est pas une chaîne web, hein. Une chaîne de télévision. Tout à fait. C'est vrai. Mais à ce niveau-là, en parlant de médias, il y avait une radio qui concernait la JSK, mais elle n'a pas fait long feu apparemment. Oui, je ne sais pas si vous vous souvenez. Visiblement, hein, je ne sais pas exactement comment ça s'est passé. Je sais que c'est une boîte de communication qui était en rapport avec la direction de la GSK. Ils ont travaillé pendant plusieurs mois. Ensuite, ils ont résilié le contrat entre eux. Voilà. Voilà ce qui s'est passé. Et il y avait effectivement une radio. Ils animent pendant 2 heures l'après-midi. Il y a beaucoup de gens qui interviennent. Effectivement, c'est un média qui marche bien. Ils intervenaient comme on le fait actuellement par Viber. Donc, il y avait les responsables qui venaient, qui répondaient parfois en direct aux questions. Ils ont arrêté. Ils ont expliqué, la boîte de communication avec. Elle a expliqué, voilà, on a arrêté, c'est une décision qui vient de la direction de la GSK, voilà. Mais entre-temps, la GSK a travaillé avec une cellule de communication jusqu'à récemment. Cette cellule, elle est arrivée, c'est un contrat également d'une année, je crois. Donc, ils n'ont pas encore renouvelé le contrat avec ceux qui animaient cette cellule de communication.
Voilà. C'est pour ça, maintenant, on voit uniquement quelques petits commentaires, des photos, il n'y a pas grand-chose. Tout à fait. Et c'est vraiment dommage parce que pour ça, je remarque la différence. Au départ, c'était vraiment bien fait au niveau de la présentation. Et surtout, comme on sent, la publication, il faut toujours s'actualiser. Donc, des articles quasiment tous les jours, surtout que le public est demandeur. Et maintenant, on remarque un laisser-aller par rapport déjà à l'abondance. Et comme vous dites, un article de temps à autre. Et aussi le fait, les articles, vraiment, des fois, on fait des fautes. Ma nièce de 11 ans, bon, c'est pas pour critiquer, c'est pour, comme on dit, c'est des critiques positives. Des fautes d'orthographe assez flagrantes, c'est quand même en communication. Non, avant, donc, lorsqu'il y avait cette cellule de communication, il y a quand même, c'est des gens, des professionnels, on les connaît, hein. Il y a l'un de ceux qui administre pratiquement les textes de cette page Facebook, c'est un journaliste, il est connu. Il a travaillé surtout les derniers emplois au niveau de la presse, c'est au niveau de la dépêche de Kabylie. C'est M. Selm Klari, il a travaillé, il est très, très au fait de ce qui se passe d'ailleurs le sport, hein, puisqu'il était, je ne sais pas s'il est toujours, secrétaire général de la Ligue de football de la Wilaya de Tizi Ouzou. Donc voilà. Mais ils ont arrêté. Il y avait aussi dans cette cellule de communication, il y a de jeunes caméramans, il y a d'autres qui font d'autres travaux, qui suivaient toutes les équipes, y compris les petites catégories. Il y avait M. Belhassan, c'est lui, Belhassan Mohamed, c'était lui le patron de la cellule de communication. Il faisait un travail également. C'est pas uniquement parce que la communication, c'est pas uniquement la page Facebook. Hein. Il y a même les contacts avec les marques, avec les sponsors. Ils essaient de répondre aux exigences des sponsors, etc., etc. Voilà. Tout à fait, ouais, c'est un peu plus élargi, tout à fait. C'est la communication aussi extérieure, comme on dit. Voilà, mais maintenant, apparemment, ils ont arrêté. Peut-être qu'ils vont reprendre, on ne sait pas. Mais nous, on attend. Même nous, en tant que journalistes, on veut savoir, on veut. De temps à autre, on obtient des informations. De temps à autre, c'est difficile. Voilà. D'accord, ouais, mais c'est vrai que c'est dommage. Mais comme c'est bien d'annoncer tout ça, parce que j'imagine que aussi beaucoup de personnes n'étaient pas au courant. Moi, vous éclaircissez ces choses. Et c'est vrai que le changement, on le voit, mais c'est de façon flagrante. Oui. Par rapport à l'actualisation, et c'est dommage qu'ils n'ont pas un chargé de communication. Comme vous êtes journaliste, il y en a plein d'autres. La JSK, il y a un club qui est très demandé. Il faudra un chargé de communication officiel pour que vous puissiez passer par lui et ne pas chercher malheureusement des infos par des personnes à droite à gauche. Absolument. Pour être professionnel. Et c'est dommage. C'est une question. C'est pas. Je crois il y a une question de priorité au niveau de la direction de la GSK. C'est ce que je pense. Hein. Ils ont beaucoup de soucis, donc voilà. Ils travaillent. Je ne sais pas. Je ne sais pas exactement. Mais voilà, la communication pour le moment, elle est très faible du côté de la JSK. On a la page Facebook. J'ai regardé hier le site qui a été créé, hein, JSK Billy. Voilà, et JSK Billy, je vais essayer de. JSKBilly.club. JSKBilly.club. Voilà, il a été affiché les stades, etc. Mais malheureusement, il affichait oups. Voilà, il affichait oups. Il y a le logo de la GSK, oups. Ça veut dire que le site va disparaître à peine. Voilà, encore. Ça a été un problème morné. C'est dommage parce que c'est vrai que bon, je comprends, il y a des priorités, surtout en ce moment, avec toute l'agitation autour du. Et la communication est un élément tellement important pour informer les gens et empêcher toutes les fausses rumeurs, les informations déformées. Au moins, un média sûr, les informations sont données, les gens se basent dessus
Non, je pense peut-être qu'ils n'ont pas trouvé les éléments qui puissent répondre à leurs attentes. Peut-être c'est à cause de ça. Voilà. Peut-être. Et une question, mais est-ce qu'ils ne vous ont jamais contacté? Parce que bon, je suis votre émission, je suis les replays, je regarde le soir, je rentre tard, donc je regarde les replays. Des émissions de qualité, comme je suis de Paris, ça fait vraiment plaisir d'écouter des informations, les gens qui répondent. Ils ne vous ont jamais contacté personnellement. Vous allez au match, vous êtes très compétent. Ben moi, bon, pour répondre honnêtement, ils ne m'ont jamais contacté. Mais moi, il y a une année, je leur ai demandé de me faciliter le travail et je suis à leur disposition s'ils veulent communiquer avec les canaux que j'ai. J'ai un blog, j'ai une page Facebook, j'ai un site internet, je ne sais pas si vous le connaissez, touteasy.com, et j'ai la chaîne web. Je leur ai demandé de me faciliter et moi, je suis à leur disposition. À chaque fois qu'ils ont besoin de quelque chose, de communiquer, il suffit de m'appeler, je vais le faire sur mes propres, c'est-à-dire je ne vais pas leur gérer leur outil de communication. C'est-à-dire je vais les suivre en priorité. Je leur ai dit, vous me facilitez, lorsque vous avez une activité, vous voulez que ce soit connu, ils m'appellent, je me déplace, j'habite au centre-ville, donc ça ne me pose pas beaucoup de difficultés. Mais quant à m'engager directement avec la GSK, j'ai pas les capacités physiques de répondre à ce travail. Voilà. D'accord, ouais. Mais par rapport à vos dispos, c'est dommage parce que vous connaissez bien le club, vous êtes un connaisseur du football, vous êtes dans le métier depuis longtemps, vous êtes reconnu dans la... Enfin, moi, j'aurais voulu qu'on collabore. C'est-à-dire, moi, j'ai une chaîne web qui est très consultée, elle a ses visiteurs, et il y a un site internet touteasy.com, il y a le blog kabylienblog.fr. Si vous voulez visiter, vous allez trouver combien de personnes ont consulté jusqu'ici ces outils de communication. Donc, moi, je veux les développer en indépendant. J'aime mon indépendance. Je n'aime pas que j'entre dans des considérations d'employé chez quelqu'un. Je n'ai plus cette force de travailler de cette manière. J'ai mon indépendance, mais je suis prêt à aider la JSK à communiquer gratuitement. Je ne leur demande rien, ils me facilitent, c'est tout. Ils me facilitent, ils me communiquent l'information, c'est tout. Et donc, depuis, il n'y a eu aucun retour finalement? Rien. J'ai relancé au contraire. Parfois, j'ai trouvé des difficultés d'accéder au stade. Non. C'est dommage. C'est là où on voit, c'est difficile à comprendre. Normalement, c'est une aide, n'importe quel. Et moi, je fais ça. Je n'ai pas fait ça pour le CRB ou l'USMA je l'ai fait pour la GSK. Si ce n'est pas la GSK, je ne vais pas faire ça. Hein. Je ne vais pas être disponible à tout moment. Mais pour la GSK, j'ai dit que je suis prêt à le faire. Voilà. Parce que j'aime la GSK. Voilà. En plus d'être un journaliste indépendant, on aime la GSK. Voilà. C'est par rapport à ça. Ouais, c'est ça. C'est vrai que c'est dommage parce qu'il y a la compétence, la volonté, la demande, la disponibilité de différents médias en plus qui ne sont pas développés, et l'amour du club, et en plus ils vous connaissent, vous êtes renommé au niveau, venez au stade, vous êtes reconnu par rapport à votre travail passé, présent. Ouais. Des fois on se dit, limite, normalement c'est eux qui devraient venir vous voir. Mais je vais vous dire, moi ce que je comprends, c'est leur droit. Et ils ont quand même leur préférence. Donc, il faut respecter leurs préférences. C'est quoi leur préférence? Il y a certaines pages Facebook où on remarque les
ils reçoivent des photos avant les autres, avant de les publier parfois, même sur leur page Facebook. Ils ont des préférences de journaux qui sont plus connus, qui se vendent, etc. Voilà. Des journaux sportifs, les journaux sportifs, les chaînes de télévision, même si elles sont pas bien vues au niveau à Tizi Ouzou en Kabylie, mais ils ont quand même, ils ont ces préférences. C'est leur droit. Voilà. Bien sûr, après, bien sûr, on ne peut pas les obliger. En fait, c'est l'idée, normalement, on se dit qu'on développe. Surtout qu'en plus, c'est des médias gratuitement. Vous avez votre site, vous avez votre page web. C'est d'autres médias, par exemple, même votre émission radio, pourquoi pas. C'est bien sûr. Une idée, quoi. Ils devraient prendre des compétences locales. Chercher des gens qui ne sont même pas amoureux du club, qui sont là peut-être par intérêt aussi. C'est dommage. Oui, c'est pas. Ça ne relève pas de moi. Si ça dépendait de moi, il n'y a aucun problème. Demain, chaque fois qu'ils ont besoin de quelque chose de communiquer, je suis prêt à les conseiller, à les aider. Il n'y a pas de problème, je ne demande rien, sauf un instant, allô. تكفري ناس ادوا على غورك D'accord, d'abord. نفك هذاك ندوا على غورك. Donc voilà, j'espère que je vous ai éclairé de mon côté. Voilà. Très bien éclairé, même le public, j'imagine, il y en a beaucoup. C'est une question importante et vous avez répondu à pas mal de questions, surtout par rapport à la page. C'est très bien. Espérons une prochaine fois, je ne vais pas prendre tout le temps. Je vous écoute chaque soir, je rappellerai à l'occasion sans problème. Eh bien, ça, merci. Merci d'assister à notre émission. Voilà. Et merci pour vos commentaires. Voilà. Merci à vous. Bonne soirée. Au plaisir. على خير. صح. تكفري ناس لا سلامك. Je l'artiste. كي سيلي صافا. L'artiste. Ça va d'abord. والله صافا الحمد لله اقلق نتقصر تنبض نتسنى سوايع ها. Ah ouais. On a fait 2 heures. Ça va. خصك discussion. Voilà, نسداو نسكتو. Voilà. امشي l'artiste. l'artiste قدام واحد. تولد ها. ولا الليل على الشباب ديال الخدمه ندير الناس اللي وجا قدام واحد زايد وفيها كده ارجع هذاك ارجع ديروا الناس اسيد السلطه اسيد ايوا ولا الشيخ لنا كما قلت اي وي نو ساكن معتوب ساكن معتوب تاوش ساكن معتوب تاوش دقي خاطر شي نبض ديال كما قلت ساكن معتوب تنا عند سيطار ابريد لابد تنعقل ابريد لابد تنعقل دي طجنا غدت في تنعقل فوالا هاي الرشمة والله صافا الحمد لله اخلاق نتقصر الطون كنتقصر سي بيان لا في كول تلقى كنقصر تلقى نوض تلقى الفرح ابسوليمون سي لا في ابسوليمون مي سوات كان سيدي الناس تقرا في الماتش ما تزوجوا ناس جويي. Non, Nkini, j'ai fait une observation, ça ne veut pas dire que je remets en cause. Nkini, Akara, Blia, il y a le site officiel de la Ligue. Il dit que le match, Mazalit, il 5 juillet à l'Aven. La GSK, Nanek Daki, il y a là où il dit signaler Dakini, tu vois les Kamal Ouqassi, il y a la preuve Blia, Dakini. اللي قلنا له من زون نوفمبر الافن على حسابي سنتا ان ليكيب كيني نورو دو كوناكري تريزيرفي لوتيل لو كونكورد مي دوطر ناناك تريزيرفي لي دو بالميي دونك عندها الصح ديالنا فهمت مي سي فري
ايه ما يمكن من نوفمبر لعبت الناد نورمالمون يلقى تيزوز ولا نورمالمون ايه فوالا لا الماتش قايدين ولا ما وقال شطح ماشي بارابور وين نشدو ولا وين الناس نادي باسكو يا بوكو دو جون كي زون ابلي قارون تاع ديالها مي كي جي ان بريسونتيمون نادي مي وقي لا راجل لي سونت هو لي سونت ça va être difficile. Ça va être difficile. Pour moi, ça va être difficile. Il dirait que il y a quand même parce qu'après 5 juillet, normalement, c'est les finales, la demi-finale, parce que déjà le stade, c'est correct. Je me rappelle qu'il y a 2011, la Coupe de la CAF, la GSK. C'est des quarts finales, 5 juillet, il y avait quand même, à la dernière minute, il marquait Mounir Dom. Les 5 juillet, il n'y a pas de pression. Et par contre, les Tizi Ouzou, c'est la pression, c'est-à-dire il y a au moins un marqué signe à faire. زلسكي انكرويبل تكبر الناس سيك زي يلعبن لاجيس كما لعبني Tizi Ouzou لعبن ليبيري زرا لو بوبليك يسن يربح نا يخسر فهمت تورا يشبه يضرب بيس الخوفي ديك الشمن تاكوذن يختار لي فيزيتور ولا يدي شبا ربي غير تاكوذن لو بوبليك يختار لي فيزيتور دايفاش نضرو ناتي سون كريسبي سون يشبه يضرب دونك هي جو بونس كي الا خزران امكره دافن بور لي راسيوري اسكو الا لو كونتاكت دو بوبليك باسكو il faut savoir que l'équipe la GSK تعيش dans un environnement تشكيك الهواء même les journalistes باش نروح هذا فيلمين غادا تتصور سي ستريكت حاجه لي جور دو ماتش avant l'entraînement avant le début du match on peut approcher un petit peu et encore de loin les joueurs donc ils sont c'est un vase clos لا ديكتاتور يقدر يسرح شويه لا قد نسرح هذا تمليل un joueur quand ils sont la pression il peut pas donner à 100% الا قد تمليل دو البوبليك كيش بايد ربي والله صا جو بريسك سور تساكوذن تكوكرون يما داكش من ذاك الستاد Tizi Ouzou تكوكرون اختار لي فيزيتور روح عند زران هذا ربحنا غاد خسرون طونديس لي جوار لا جيسكا الا قدر ربح المواش تروي في اللسن انا ذاك لي فيزيتور مي راه بيخسر ما تيخسر اي فوالا ضرنا كاش على خسر اي مي سي اون سيتواسيون كي جو لي ايماجيني راسي سي با بوسيبل ما دولنا ذاكيني يمكن فرا شفي غير ندير بحال فرا دولنا Tizi Ouzou ندخل من نول تسمعنا نخسرون ناس شو ليكسبليكاسيون ناس لا سول اكسبليكاسيون ذاكيني Tizi Ouzou ils sont crispés تكوكرون تكوذن il y a la volonté de bien faire mais تكوذن لا خطي ما تشكال السعود 20,000 سبورتور تعقلنا كوز جيسكا لنا كوز حمان اللي تربين شتيني كيكيب لو ريسك دو ديسوفوار متربح الا غير ولا داون البيوت لا بريسيبيتاسيون ان هذا كويس يتفغيت العقل فوالا باسكو سي لا كونستركسيون يقدر كونسونطري يقدر واحد يقدر كونسونطري على البالون اللي كاين باسكو سي اوتر شو اي مي اللعبه بالون زرا مش لها التسويح il faut concentrer à 100% et les supporters juste l'encouragement باش يقرب كلاول كوتي اكيد طروا هذا واحد ليش يفكروني امشي دون لو تيت سي يقرا لعب ستاد لا هذا بحال يقدر هو سينو ما كوماك سما وي سي كوماك سما هذا واحد Mais j'espère que tu as voyage, que je ne transport que tu sois le ministre du chef va dire. إنه هو c'est-à-dire les frais de déplacement يصبحون كاين الترونسبور سورتو باش نروحنا لي كومبيتيسيون افريكان كاين لي طالب il va les prendre en charge يشوف parce que l'USMA ني قالت ديكلاري فورفي à cause de
du manque d'argent pour affronter le déplacement. Donc, il y a un déplacement, la Coupe d'Afrique, c'est l'État qui prend en charge pour toutes les équipes. Pour toutes les équipes, ما تدكيني برا قروي. أي النظام برا قروي. Mais est-ce que les investisseurs dans qu'ils ont pris en charge les frais? Ah, justement, est-ce que à demander, c'est de rembourser, pourquoi pas, hein? À demander, c'est de rembourser. أمين يسخني وسيف هذا واحد واقيلا. أماك enfin. أمين يسخني وسيف نادي موزني de poids de mesure القرن. أمين يتسرقون الخريف الهلالية. أمشي على الجماعة اللي هو كي سايشون إن شاء الجماعة شكي تقصد أماك الجماعة اللي هو كي سايشون إن شاء الجماعة تبدأ تشكي بدأت الشيخ تشكي مثل ضربة في النهار يحملك الشوم اش يحمك يضاع يجيني يسقي ولاش يجيكم اللوبيا ولاش ذاك شويه ذاك الشوم كيف تموتني لا كيف سبب شو ولاش السقسيس واش غادي اما زلت صح فوالا شاك خميره المغاره يحملك الشوم ذاك صار يجيك شوم ابرا شاك فاس يحمل كاس لنا ودي كيني يسقي هذا لوبيا هذا رمك انا جبت الشوم كنتي تتكلم اش قال ذاك الشوم كان ذاك الشوم كان كيف حتى دمو غير في مالك راجل كاس مضرع وخلصنا لا شوف qui a insisté quand même, il a fait ce qu'il faut pour un avion spécial, on va pas rentrer dans les détails. Absolument. On connaît la GSK, on se concentre sur la GSK. J'espère qu'il t'a dit quand même, là, voilà, le chef, c'est qu'il voit l'équipe. Absolument. Sur YouTube, là, c'est difficile. Mais j'espère que les joueurs vont être à la hauteur. Inch'Allah. Les Zmirel. De moi, il a passé un peu de temps. Merci. Merci. Merci beaucoup. Merci. تحضري مانيش الارتيست. الارتيست لا. الارتيست. من ذاك يسيك الترطيه هذا وليد دواء جيتارة تجرب. لا سي هذا تقعد دي شونسون كدموا الله يلعب. Voilà. Ça fait de l'ambiance. Bien sûr. Bien sûr, bien sûr. Absolument. Absolument. Il n'y a pas de problème. Il n'y a pas de problème. Inch'Allah. Merci. Merci. Voilà. نتكمل ما تبغى ما تقول من النشيطات. الو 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 لا السلامة. اي السلامة كازول فلاك هذا واحد زول ولاد السلام. الزول لا السلامة غني وا. ذا علي سي بريكسل لا سلامك علي صافا. صافا صافا. ولا صافا الحمد لله هاكلا. الحمد لله. هذه هي هاكلا نتكمل. نعم. نعم. دوكا كان. لا ما فهماكي. سلاعقل كان. سلاعقل فوالا نشدو سلاعقل لكن نزمر كان. والحرصارة. بيان سور. فوالا. ايش صافا دينا في بروكسل؟ صافا طري بيان. الحمد لله. الحمد لله. داش راه ديري ضصك يشتيني؟ Je voulais juste parler du match contre le Raya, c'est ça? Oui. Ouais, je voulais juste dire que ça sera vraiment, ça ne sera pas vraiment une sinécure pour la GSK parce que ce que j'ai lu un petit peu par-ci par-là. Oui. C'est comme a dit avant, c'était un vrai club professionnel. Hein. Oui. Depuis 2012.
eux, ils ont commencé leur projet professionnel depuis 2012 avec l'intronisation de leur président, j'ai oublié son nom, je crois que Antonio Suarez, qui a vraiment ramené un vrai projet professionnel pour ce club. Il a doté vraiment des infrastructures et tout ça, des installations vraiment comme ce qui se fait un peu en Europe avec un vrai stade, un vrai terrain gazonné, des hôtels pour les joueurs. Je crois qu'il y a une télé aussi, une chaîne web, je pense, ou un site, ainsi de suite. Il a recruté pas mal de joueurs de l'Afrique de l'Ouest, des meilleurs. Donc, ils ambitionnent vraiment de brandir le trophée cette année. Donc, ce ne sera pas comme la Jupiter, le Merrikh. C'est pas la même chose. Absolument. Voilà, donc il a passé la JSK vraiment bataillé avec Nqarnak. Mais maintenant, pour la domiciliation du 1er novembre, le 5 juillet, je pense c'est pareil pour moi. Il faut que la JSK s'arme d'une volonté de faire et se donner à fond pour faire le plein à domicile. Et voilà, sinon, parce que le 1er novembre, le déclenchement de la guerre, le 5 juillet, l'indépendance, il faut s'armer entre les deux. Voilà, donc absolument. C'est ce qu'il faut. Parce que voilà, d'après ce que j'ai vu, ils ont raflé, depuis 2012, ils ont raflé tous les titres en Guinée. Et maintenant, ils arrivent à accueillir leurs fruits et ils veulent vraiment cette coupe, quoi. Donc, ça sera un dur morceau pour la JSK. En plus, d'après les premiers matchs de la JSK, la défense est un petit peu fébrile par rapport à l'année passée. Je ne sais pas pourquoi, et pourtant c'est la même composante. Je ne sais pas, peut-être qu'il faut revoir quelques trucs au niveau de la défense. Sinon, l'attaque, ça va. L'attaque, de marquing, ça va, mais à chaque fois, on encaisse, c'est ça le petit souci, quoi. Donc, il faudra régler la défense. Et essayer de faire le plein à domicile avant le match retour. Ah oui, absolument. Eh oui, en ce qui concerne le truc, le transport et tout ça, je pense que c'est bon à prendre. En plus de oui, qu'il annonce, c'est le gouvernement, c'est pas le ministre du sport. Non, c'est le Premier ministre. C'est directement le chef du gouvernement. Oui, c'est le Premier ministre. C'est un Premier ministre. Enfin, c'est un peu de politique, mais c'est bon à prendre. Donc, s'il paye le voyage, c'est bon à prendre. L'essence, c'est le stade. Il faudra qu'il termine le stade qui est commencé depuis les années 30. Absolument. Le vrai souci, c'est ça. C'est ça. Prendre comme exemple justement le Oraya Conakry qui a tout. Ils sont dotés de toutes les infrastructures vraiment modernes. Donc, voilà, merci beaucoup. Pour mettre un petit peu en garde, normalement, ils savent, les techniciens, ils savent, ils connaissent, ils sont renseignés sur l'équipe. Absolument. Donc, il faut les juste parler de ça. Absolument. Voilà. Je vous remercie. Merci, Kadir. Merci. Une bonne soirée. À la prochaine, Inch'Allah. Inch'Allah, ça, au plaisir. دونك كي قريب هذا نسالي تدويلتنا غادا نفك ما الا ولدي السولن نغمولاش تدويلت السدو هذا تحبس دونك ونيني كان تنمير ثون ميدي كم يدنا يفكي غيد فريد دي سولني فرنسا يفكي غيد لو ليان لو سيت هورايا اسي سقرن qu'est-ce qui s'annonce? Voilà. C'est un stage terminé. Le hack jouera à Tizi Ouzou. Donc, je confirme le Horaya AC Adierzo à Tizi Ouzou. Moi qui n'ai d'Horaya Simanis, je dis annoncer, après une semaine de travail intense au centre du sport et des loisirs de Yoroko
Guia, le Horaya AC a regagné Conakry ce samedi 7 septembre, donc 2019 dans la soirée. Désormais, c'est l'Algérie qui est dans toutes les têtes des Matamka. Les Matamka. Voilà, c'est bon à savoir. Les Matamka. Opposé ce samedi à Moussa Kamara, bon, ça parle d'autre chose, et bien fait de, voilà. Et une autre information, une parole au préparateur, Guillaume Tora, et les bienfaits de, un instant, il a dit ça, voilà. Guillaume Tora et les bienfaits de Yoroku Guia. Donc, la préparation, l'équipe la confrontation de la GSK. Loin des bruits incessants de la capitale, le champion de Guinée a préféré le centre du sport et des loisirs de Yoroku Guia afin de mieux affûter ses armes, ceci avant le compte d'envoi de la nouvelle saison footballistique en Guinée et le prochain tour. Déjà, comme information, bon, ça parle d'un jeune Daouda Kamara, donc voilà, un an de prêt pour Sekou Kamara. Déjà, pour une d'une information, le hack jouera à Tizi Ouzou, un walid développé Felles. Voilà, normalement, le prochain calendrier, le 14 septembre 2019 à 19h30, Ligue des Champions, Stade 1er novembre à Tizi Ouzou, GSK BS Hack. Voilà. Et donc, l'article mais qu'après une semaine de travail intense au centre du sport et des loisirs de Oroku Guia, le Oroya AC a gagné Conakry ce samedi 7 septembre 2019 dans la soirée. Désormais, c'est l'Algérie qui est dans toutes les têtes des Matamka. Donc, les Matamka, à Yoroku Guia, l'équipe a pu s'entraîner au calme sur des installations de qualité. Didier Gomez da Rosa et tout le staff technique ont mis tout en œuvre pour aider les stagiaires à développer un certain acquis leur permettant de s'exprimer dans les meilleures conditions. Le hack, c'est-à-dire Oraya, effectuera sa dernière séance au pays lundi avant de s'envoler sur l'Algérie où il va livrer son match aller des 6e de finale de la C1 édition 2019-2020. C'est finalement à Tizi Ouzou que se disputera ce match aller et non au stade 5 juillet à Alger comme initialement annoncé. Sur le synthétique de Kabylie, le coup d'envoi sera donné à 19h30 le samedi 14 de ce mois. Cette décision de domiciliation de la rencontre intervient quelques jours après le passage d'une délégation de la FAF qui a transmis le dossier d'homologation du stade de Tizi Ouzou à la Confédération africaine de football. هذا شو إذن غف تمثال تكينين ذي لو سيت بيان يشبه le site honnête, le site Oroya Athletic Club. Il s'appelle Oroya Athletic Club. La devise unique, porter notre maillot est un honneur, le mouiller est un devoir. C'est bien trouvé. Voilà. On espère que la GSK un site maquillé. Et كان des choses pour 16 titres de champion de Guinée. 8 coupes de Guinée, 5 super coupes de Guinée et une coupe des coupes d'Afrique. Voilà donc des choses idéales. C'est تنمرتيك donc تنمرت يفرد الانسان يغدي شيئا le lien qui donc c'est تنمرتيك
pour le lien le site كاينين يشبحن نغرويا دوماج لا جي اس كا والساعه كان سيت نقال تبدا الساعه ومن بعد يحبس سي دوماج فوالا دا كاين زميرات دينير دونك ايتيكيت نظن السينيور تنميرت فريد تفكا سميس داكينين شيعيد le message aux familles, le lien du site, le site de voilà, Farid Anash, donc on a discuté surtout en matière de communication. C'est dommage la GSK. On espère que rapidement ça règle le problème de la communication. Farid, nous connaissons, on est prêt à aider la GSK, on est indépendant, je ne demande rien, à faciliter, à l'intipura, à جن نهضر في العافن، à جن مضبر ما بغانا داوين كاش حاجة، يسيول سنيد نساعديه، أسن في كل وقت يلاقن، سنخدم لا فيديو يلاقن، نعاون. En attendant, bien sûr, sur la de communication qui va répondre et on ne demande rien sauf à nous faciliter le travail à la maquette. C'est tout. Voilà. Moi qui connais إبغى أتدينير بالك أكون جا سيوت طاوش تنيرون يدير بلالي أسيد نسل وزرق أنا ودي يسوال الدربح أما تمضى داعي الدربح وكاين سليغارا ودسليغارا السولط داعي عيود الدقلاغ داكينيا أكيد نساعد ديما تبغي داويض أول يا با بروبليم وكاين سليغارا يمد السولط فوالا نودي السولن فوالا أصوات غرون ما تبغى هذا السولط نودي السولن ربح ولا غربح لكن جي با في اتونسيون دونك وكي تسري انا ما تبغى هذا السولط سي لو مومون مولاش هاد نجي فوالا نربح وكيلا نربح وي الزول ربح الزول لا سلامك وكي تسري غانا جيتي وكي فيها اكسبليكي Voilà. J'étais concentré à fond le sujet. Voilà. Oui, oui, oui. Oui, oui. Eh ben, tant mieux. أنا عارفك أن الجهة ونطو إذا بوانا كفضلات يون أخشي جوال الجهاز كامل لعب في جزء تفوخرين. Voilà. Parce que الوكيل فعلا même moi j'ai constaté. أنت لا يديش بربك شكوكرون داكيك طرفون دا النظام. Bien sûr, parce qu'ils font des fautes bêtes. Un contrôle de balle facile, je mets la trame. Voilà. Parce que c'est des joueurs qui se portent pour une grande guerre comme ça. Ils sont crispés, Dès qu'ils n'y ils sont crispés. Parce que من تروح تفرج جياسكا بقينا كنا سميت جياسكا سميت نقدر كثر الناس هي سميت في 5 بوان في الدوزيام تيجا بنام اللي كتسيلي لي جورنال كان ريان دون طرجيزا. وي. سيدي الوقت اللي ما تروح تفرج قبل نلعب لي سينيور لعب دي فوا دي جينيور لعب même des amis qui peuvent لعب سبع الله قاليني. وي. Alors ils ont pris l'habitude de لعب نتاع les supporters jusqu'à مقرنين. Alors donc ما تشي ما نقولي ما مثلين دي جينيور ils ont l'habitude de la pression. Oui. Tu vois, c'est le fond comme ça. Tu vois, un des joueurs, parce que quand ils allons jusqu'à la jusqu'à où je mets. Tu vois, les joueurs qui sont en test des joueurs, jusqu'à mais jamais dans la ville là, je me dis, il y en a quelques joueurs qui ont mais oui, il faut que tu sois un peu à faire de la part de jusqu'à parce que c'est pas n'importe quel téléco. Absolument. Exactement. D'ailleurs, tu vois là, parce que des joueurs, يونس كذا كنت حاسك الوخنين الجوانين بركمان الحمراني
كان ولد غزلان نقول بك ما شو ايك جاب كوي زعما سي بو با سي بورتي لوداس جاب كان جاب كان سي سبيسيال باسكو ماشي ليكيب كان سي لا كابيلي سي هيستوريك ابسوليومون وهذا يعني هذيك هنا ما نساعد باسكو بدنا رواني يعني ما كاينش جي كونستاتي سا نقول لها حسه ناس باسكو ليكسبليكاسيون ديال لي زيكسبليكاسيون ناس يشبيد ربي ذاك يصطد 1 نوفمبر تكوكرون اكثر عند النظام و تكوكرون اكثر كويد يصرحون اون فيزيتور هذاكين فوالا ديك ديك كيبان حنا في زيرزو اللي سايد ديليميني لي تيغا باسكو 3-0 تشافي ان بون سكور في زيرزو سيتو هادو غادي حنا في زيرزو سي بور فير غادي فير ماتش ديال باسكو عاد بلي سي بلو لا جاستراتيجي ابسوليومون فوالا سي كو زين الجمهور يعني كي جي كونساتي الناس توالير ميم لي جوار جات كمال شمال أتفضل شوار فاسيلمون يباس دو لا ديفونس كوم لي جوانات ديال 10 سنين يفون كريستي يسا با كوا فير يانا يتخلى بال يتعرقات شي يخدم يكاسكات مي طون ديك تيطفى ادغير صغور تروح هي زاين زاد ما كان تخلص بالعديد روح بزاف وتقعد ابسوليومون يعني والله ولدنا ما كاينش كونستاتي très bien, puisqu'on se retrouve, tant mieux. Voilà. ان شاء الله مام سي با المورال الفوق اللي جوال الدوله الجزائريه خاص نتفاهمن باللي ولدي فاكي ماشي اللي كيف نديرو انا لا نجي انا ثاني ولا جوال ديال سيرجيا كيخدم كارت فيزي بس ما يبغى لا يفعل لا راكياسكا وبعد واحد يدوموندي ديال المدير فين نقصي لا راكياسكا Absolument. يعطي لي كارت فيزي يسمي زين سي بون Absolument. تمام طيب نحمل جافيا ان شاء الله كان في الجماعه يفون فير ان بون ماتش باسكو اللي قبل كي لا قال خلنا نسكور باسكو لي زيكيب نزابليك ما ولاش ماشي بغاني زيكتورا وغادا تقول في جافيت ناس وسعنوك حاب يكون كيتورا سواء الماتريال سواء لا فورماسيون سن ني بلو كوم افون ديال سورا سي دي زيكيب يفو ولاش نكسر سورا Absolument. صورة ان شاء الله كان نخدمنا بوسكور نتمنى كان ان شاء الله يفون باسي بعد ما كسبنا نقول باسي نوتر شوز Absolument. كمان سعدت Merci beaucoup. Ah, merci. Oh, presque 2h30. Ça a au plaisir. Allah يسهل. Vraiment. Donc, voilà. نرد على الفكرة يثبت بيسنا السوايع هذا النص وين كان إذا الحد زمرا في دوخما في تخدم كان يدون تنمير تنون ميديكام مثل النظام نبويد عند نبويون أين نتشو مازال تيد مباراة أتيد ناوي أزكى دونك الفرح هذا القران يدقي ما يدون سي افيك بليزير يدقي ما يدون داكيني قبل كان مطرق يدون تمزولو تسمكتي غافل ديريكت دو ماتان يخدم الساكيني خدمه ديريكت مولف دوبي كيلك جور بدا خدمه ديريكت هكاكيا دي الصبحيت غاف 6 ساعه ابارتير وزكا نبدو لي ديريكت في 6 ونص د ساون ايما تريد تفتك باش نطف دي زيماج ان بو بلو سامبل السكير زي لاكار مبوينون السكير غاوني د لاكار مبوينون دونك زمر ماذا ترجم لاشين كابينيوز تلفزيون توالي مدينه داشي لاكار مبوينون امكي تسكر الغاشا في 6 الصباح اكسيتيرا خدماوني ديالنا ديريكتي سونتر فيل يغال دو فور تقلي وتقرا تمدي هكا يحمل الحل فوالا فغاد فكا سنة الحوايج تم زواروت 19 سلاتكا 19 لمويد من ويد يتبعن تنصليت النار ويد يتبعن لا تراديسيون كاينين بون تيلي انت مغربيين دي تميوين مخالفة تمشروط عندها زلون خفاون اتسيتيرا فوتون بيا سنتملي ندوات مثلا اكويت دونك بلا شك داينا تيضرون يتعاشر تاكينين
سلازكا أرديني ويذ المؤمنين ويذ يتمنن يطفن دي الدين الإسلام دونك تزومن هادو زومن أزكا سلازكا سي موسى تزومن فوالا انت كيس دي تراديسيون داك كي تموت القبايل فوالا تاع عاشور دونك المن دو بويان ترزون غار غاريناتن غار لسان والي الأولياء الصالحين سنقارن يتسيلين يتمولي مخالفا تمغرا تم القرآن تيتسيلين دي ثمان ناس حمد عندها إثلاث قرابة الشيخ محمد والحسين أكل مشايخنا نظن بيغني تدريني قرب دينا تريد كل سواس مرد وطاشور تريد تمغرا تسام القرآن وقل فكا اون دارنيير بوتيتر انفورماسيون اسينا كان يفاريد دو ليون تنميرتيك لما نينك تفضل يخدم غيدا دون le don incliné, on va l'utiliser surtout pour les directs. On va, car il nous a assuré déjà la connexion pour on n'a plus de soucis pour le direct. Chaque fois, on va avoir le direct. Donc, c'est une mérite ou mazal arzat أن أمليوري الحوايج النظام تنميرتيك تنميرتن ونكويت إويذ ديسيكين يدنا وإذا غادي يتعاون قد سوال تنميرتن ون إلا يوم ديجا يفتيها غدا دون تصوية كرا واحد كرا سينوا قولنا كينيا وين نسيت سمكتي هذا السينيا تنميرتيك ويكشي لما نكتبض سديت دون بار ويسترن يونيون بدنا غيد تدريم تيزمرن هذا تعاون زيد تسوي كاين ينخدم كويس وين تنميرت وين اما فريد اما وايض كاغي يندو تصدر يسميو اون لو ريسبكت ستاندون كريست اون طون كانونيم دا شو كيني سانوزاد افونسي à répondre à quelques soucis pour l'achat de matériel, pour surtout la connexion. La connexion, il va coûter كل شهر 150,000 donc ça va aller dans les 18,000 دينار يوسف يا راجل يا لا نوت مسفري ميرسي بوكو هكاكي عندنا نروح زمان نخدم لي ديريكت ومازال خير الزات on va améliorer الزات الماتيريال le matériel, un mobile qui puisse capter mieux les images, qui أتصل حوايج بزاف نحس العقل دونك الزمر نخدم نوقف وقبل هذا نفك نفك استغفشت كي حلاوة يعني يدير بلالي يقرص فطن حمدوش ستكيني كون جا زي خير هنا وكل دميلا زيت دويلت إيدي تدون أزكى ما يبغى ربي ارتفات فتح حمدوش أبغى تطفي نفوس تخيلك مرضي ثمليض مسياق قاعد ومحروس تنادي تثدر تزريض ما تفنت ذي فوق الروس تنادي تثدر تزريض ما تفنت ذي فوق الروس اني غي فتح مذوش اذا شي ذا السبه ومحروس ما تمقرط هثين غير ولد زي الحبوس
ولا حسب غثامك ما قعدن في اللغماشي دروس ولا حسب غثامك ما قعدن في اللغماشي دروس النايف الطاح مذوش بغداد رذاك ملاغ هذا الشي ذا السبة ومحروس يسولي يدغرس فغاغ زيغ من كل ثغمر تتعوس الخبر ذي الترفيفة زيغ من كل ثغمر تتعوس الخبر ذي الترفيفة النايف الطاح مذوش بغداد زنزاني هذا الشي ذا السبة ومحروس اهوي غسنك يهوايين فلا سورة كفوس يحمل غثي حملي فلا سورة كفوس يحمل غثي حملي اني غيب الطاح مذوش وارتقى ذفو محروس غم غياكل جر ينس زقرغتي الزرب وكرموس يتروي يشرح يزري ناس واسمه حصد صوين يحوس يتروي يشرح يزري ناس واسمه حصد صوين يحوس النايف الطاح مذوش بغداد فتيا برنوس أضروح غدا عجل غدي كليب وردة تعقل نار البوس هاستل اللي انت يريد اسكسغ خيقي ومحروس هاستل اللي انت يريد ما يكسر خيقي ومحروس هاستل اللي انت يريد اسكسغ خيقي ومحروس هاستل اللي انت يريد ما يكسر خيقي ومحروس هاستل اللي انت يريد اسكسغ خيقي ومحروس هاستل اللي انت يريد ما يكسر خيقي ومحروس